أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بنيان الكعبة. مانا بۇ كەبىنى ياساشنىڭكى ئەھۋالىدۇر بۇ. يەنى كەبىنى ياساشنىڭكى ئەھۋال توغرىدىكى مانا بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى كەبىنى ياساش دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا، يەنى پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا، 25 ياش كىرگەن ئەتراپىدا، مانا قۇرەيشنىڭكى ئۆزى مانا كەبىنى نېمە قىلغان؟ ياسىغان. يەنى ياساپ، مانا مۇشۇنداق بىر ئىشلار بولغان. مانا مۇشۇ ئىشلار بولغان ۋاقتى ئۆزىدە بۇ چاغدا قانداق-قانداق ئىشلار بولغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. بۇنيان. بەنا يەبنى بىنائەن ۋە بۇنيانەن دەپ كېلىدۇ. بۇ مەسدەر، يەنى بىنا قىلىش، يەنى بىنا قىلىش دېگەن گەپ، يەنى ياساش، يەنى ئۆينى ياساش دېگەن گەپ، يەنى ئۆي سالدى دەيمىز بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. يەنى ئۆي سېپتۇ، ما ئادەم ما بىنانى سېپتۇ، ما ساراينى سېپتۇ دېگەندەك. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ بۇنيان، يەنى بىنا دەيدۇ. ياسىدى دېگەن گەپ، ئەنە بۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى كېسەك، لاي، ئۇنىڭغا قارىتا نېمە لازىم بولسا، ئۇنى ئەكېلىش ئارقىلىق، مانا ئۇنىڭغا، مەسىلەن، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ھەممە ئۆينىڭ دېگۈدەك ئۇنداق، مانا ياغاچ، شاخ دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە كېرەكنى ھەممىنى ھازىرلاش ئەكېلىش ئارقىلىق ياسىغان نەرسىنىڭكى ئۆزىنى بىنا دەيدۇ ئەمدى. يەنى ياسىدى، قۇردى دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئەل كەبە. ئەل كەبە دېگەن، ئەسلىدە كەبۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچىدە كەبە يەئبۇ كەب، يەنى ئۆرلە، يەنى ئۈستۈن تۇردى، يەنى ئېگىز بولدى، كۆرۈندى، ئۆر بولدى. سەل بىر يەر تۈپتۈز يالغۇز بىر نەرسە مۇنداق چوقچىيىپ چىقىپ قالغان بولسا، يەنى چوقچىيىپ چىقىپ قالدى. مۇنداق كۆتۈرۈلۈپ قالدى دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدە. بۇنىڭ ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئادەمنىڭكى ما پۇتىدىكى ئوشۇقنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە كەبۇن دەيدۇ ئەمدى. ھەم ئاياللارنىڭكى سەدرىنىڭكى كۆكسىنىڭ ئۆزىنى كەب، كىئاب ۋە كەۋائىب دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ كەبىنىڭكى ئۆزىنى، ئۇنىمۇ نېمە دەيدۇ ئەنە؟ شۇ كەبىنىڭكى، يەنى بەيتۇللا دەپ ئاتالغان، يەنى بەيتۇللا دەپ ئاتالغان، يەنى ئاللانىڭكى ئۆيى دەپ قۇرئانى كەرىمدە ئاتالغان. شۇ ئۆينىڭكى ئۆزىنى تۆت چاسا، يەنى ھازىرقى ئەرەب يېرىم ئارىلىنىڭكى، مەككە رايونىنىڭكى، مەككە دېگەن جاي شەھەرنىڭكى، شۇ يەردە مەسجىدىل ھەرام دەيدىغان بىر مەشھۇر بىر مەسچىت بار. شۇ مەسچىتنىڭكى ئىچىدە، يەنى ئوتتۇرىسىدا شۇنداق ئېگىز تاغدەك كۆرۈنىدىغان بىر ئۆينىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالىدۇ ئۇنى؟ ئەرەبلەرنىڭكى ئۆزى، يەنى ئىستىلاھتا، يەنى ئادەتتە ۋە ئىسلام دىنىمىزدا، قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئۆزىدە ئەل كەبە دەپ نېمە قىلدى؟ بۇنى ئاتالدى. يەنى مۇشۇ كىتابلارنىڭ ئۆزىدە ئەل كەبە دەپ ئېلىپلام بىلەن كەلگەن بولسا، مانا ئاشۇ كەبىنىڭ ئۆزىنى يا تۆت بۇرجەك ئېگىز، تاغدەك، يەنى تۈپتۈزەڭ يا ئەتراپى، يەنى قالغان تاغقا ئوخشاش مۇنداق ئېگىز ئىنسانلار تەرىپىدىن ياساش ئارقىلىق ئېگىز كۆتۈرۈلۈپ قالغان يەنى ئۆينىڭكى ئۆزى. يەنى ئۇنىڭكى ئېگىزلىكى ھازىر يەنى 15 مېتىر، يەنى 15 مېتىر ئەتراپىدا. ئۇنىڭكى توغرىسى مانا 10 مېتىر، 12 مېتىر ئەتراپىدا. مانا ئەتراپىدا بولۇپ، ئۇنىڭكى شىمال تەرىپىدە ھىجرى ئىسمائىل دەپ ئاتىلىدىغان، يەنى پاچ تام بار. ئۇ ئۆينىڭكى، يەنى ئۇ كەبىنىڭكى ئۆزى شەرق تەرەپنىڭ ئۆزىدە دەرۋازىسى بار. ئۇ دەرۋازىنىڭ ئۆزى مانا ھازىرقى يەرنىڭكى ئۆزىدىن بىرەر مېتىر، يەنى 1-2 مېتىر ئېگىزلىكتە بولغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇنى كەبە دەپ ئاتىلىدۇ. ھەم بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ بۇ قۇرئانى كەرىمنىڭكى تىلى بويىچە بەيتۇللا، يەنى ئاللانىڭكى ئۆيى دېگەنچۇ گەپ. بۇ بۇ يەردە ئاللانىڭكى ئۆيى دېگەننىڭ ئۆزىدىن ئاللا ئۇنىڭ ئىچىدە دېگەنلىكچۇ ئەمەس. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللاغا يەنى تەكرىم يۈزىدىن بولغاندىكىن بۇ ئىزاپەت. يەنى ئاللا دېگەن زات پۈتكۈل كائىناتنى ياراتقان، پۈتكۈل مەۋجۇداتنى يارىتىپ، مانا ئاشۇ قىلغان زاتنىڭكى شۇ كىشىگە مەنسۇپ بولغان، ئالاھىدە ئۇلۇغ بولغان، مۇقەددەس بولغان نېمە بۇ؟ ئۆي دېگەن گەپ. مانا بۇ ئىسلام دىنىمىزدا، مانا بىز مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادىدا ئەڭ مۇقەددەس جاي دەپ ئاتىلىدىغان جاينىڭ ئۆزىچۇ شۇ. نېمىشقا؟ نېمىشقا مۇقەددەس بولىدۇ؟ چۈنكى مۇقەددەس بولۇشنىڭكى ئۆزى، مانا بىز مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بىزنىڭكى مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىنلا، مانا ئاساس قىلمىسا قەتئىي بولمايدىغان، مانا قانچە دانە رۇكۇنى بار؟ تۆت. يەنى شاھادەت بىلەن بەش. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭكى ئىككىسى شۇ ئىشى، شۇ يەرگە ئالاقىدار بولغان ئىشنىڭ ئۆزىچۇ شۇ. بىرسى ناماز. نامازدىكى ناماز بولۇشى ئۈچۈن جەزمەن ئۇ ئادەم ئۆزىنىڭكى ناماز ئوقۇيدىغان تەرىپىنىڭكى ئۆزىنى كەبىنىڭ ئەتراپىدا بولغان بولسا، جەزمەن كەبىگە قاراپ كەبىنى تېپىش كېرەك. تۈپتۈز بولۇش كېرەك. كەبىنى كۆرمەيدىغان يىراق، مانا ئەتراپىدىكى يىراق يەر شارىنىڭ ھەر قانداق يەردە بولغان بولسا، مانا شۇ جاينىڭكى ئۆزىنى، شۇ تەرەپنى تېپىش كېرەك. ئەينەن ئەمەس، شۇ تەرەپنى تېپىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ نامازنىڭ ئىچىدىكى پەرز، يەنى رۇكۇننىڭ بىرى. ئەگەر ئۇنداق تەرەپكە قاراپ ناماز ئوقۇمىسا، ئۇ ناماز نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس. ئۇنىڭكى بەشىنچىسى بولغان ھەج پائالىيىتىنىڭكى ئۆزى. مانا ئۇ نەدە بولىدۇ؟ شۇ ئاساسەن كەبىنى تاۋاپ قىلىش بىلەن، يەنى تاۋاپ ئىپازەت دېگەن، مانا تاۋاپ ئىپازەت دەۋاتقان شۇ تاۋاپ بىلەن ئاندىكى بۇ ھەج ئىبادەتنىڭكى ئۆزى ئىككى رۇكۇنى بار. بىرسى تاۋاپ ئىپازەت، يەنە بىرسى نېمە؟ مانا ئەرىپاتتا تۇرۇش. ئەرىپاتتا تۇرۇش بولغاندىكى شۇ ئەرىپاتتىن ئىبارەت بولغان شۇ ئىككى نەرسىنىڭ ئۆزى ھەجنىڭ نېمىسى ئاساس رۇكۇنى بولىدۇ. رۇكۇن بولغاندىكى شۇ ئىككىسىنىڭكى بىرى بولغان تاۋاپ ئىپازەت، مانا ھەجنى تاۋاپ قىلىشتىن ئىبارەت نېمە؟ كەبىنى تاۋاپ قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە قەتئىي قىلمىسىچۇ بولمايدۇ. مانا بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا يەر شارىنىڭ ئىچىدە بىردىنبىر مۇقەددەس جاي بولغان جاي نېمە ئۇ؟ مانا ھەرەم، يەنى كەبە. مانا بۇنىڭغا ئاللا تائالا، مانا بۇنىڭغا قانداق قىلدى؟ ئۆزىگە ئىبادەت قىلىش، ئۆزىگە يېقىنداشچىلىق قىلىش، ئۆزىگە قۇل ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن، ئىپادىلەش ئۈچۈن سىز كەبىگە قاراپ ناماز ئوقۇسىڭىزچۇ بولىدۇ. شۇ نامازغا قاراپ ئوقۇغان بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا قاراپ نېمە قىلغان بولىسىز؟ ماڭا قاراپ نامازچۇ، ئۇ ماڭا قاراپ ئىبادەت قىلغان بولىسىز. مەن بۇنىڭغا يەر شارىنىڭ ئىچىدە پەقەت شۇ كەبىدىن ئىبارەت بولغان شۇ، يەنىكى شۇ ئۆينىڭ ئۆزىگە قاراپ ئوقۇسىڭىز، ماڭا قارىغاندەك مەن قوبۇل قىلىمەن، دەپ يەر شارىنىڭ ئىچىدىكى پۈتۈن يەرنىڭ ئىچىدىن شۇ جاينىڭكى ئۆزىنى، شۇ يەرنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى رۇخسەتچۇ قىلدى. مانا بۇ جايدىن باشقا يەرنىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا ئاللاغا مانا ئىبادەت قىلىش، قۇلچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىدە ئاللا رۇخسەتچۇ قىلمىدى. شۇڭا ئۇ جايدىن باشقا يەرنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر يەرگە قاراپ ناماز ئوقۇشى ۋە ئۇلارنى ئۇ جاينىڭ ئۆزى تاۋاپ قىلىشى، ئۇنى ئالاھىدە زىيارەت قىلىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دىنىي تەرەپتىن دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئاللا تائالا نېمە ئۈچۈن بۇنى بۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئاللا تائالا مانا ياراتقان مەۋجۇداتلارنىڭكى ھەممىسى نېمە؟ بۇ يەردە بۇ ماددا. ماددا بولغاندىن كېيىن ئاللا تائالا يارىتىشتا ئىنسانلارنى، «وما خلقت الجن والإنس إلا ليعبدون» دېگەندىن كېيىن ئىبادەت قىلىش، قۇلچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ مەقسەت غايىغا ئاساسچۇ ياراتقان. مانا بۇنىڭكى بىرىنچى ئىپادىسى نېمە ئۇ؟ مانا شاھادەت ئېيتقاندىن كېيىن بۇنىڭ بىرىنچى ئىپادىسى ناماز. ناماز بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ ماددا بولغاندىن كېيىن بۇ ماددا كۆز كۆرگەن نەرسىنى، بۇ ئادەم، بۇ ئىنسانلار، بۇ ماددا ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭغا ئىشىنىدۇ. ئىشەنگەندىن كېيىن يوق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە ھەم ئىنسانلار ئۈچۈن مۇقەددەس جاي دەپ، مۇقەددەسلىك ئاللا ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالا نېمە ئەمەس؟ ماددا ئەمەس، ھەم ماكانىچۇ يوق، ماكان تۇتمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىنسانلارنىڭكى ئۆزى ھەم كۆزى كۆرىدىغان، قۇلىقى ئاڭلايدىغان، مانا بىر نەرسە تۇتسا، شۇ نەرسە نېمە قىلغان بولغاندىكىن، پەقەت ماددىنىڭ ئىچىدىكى شۇ ماددىدىن ئىبارەت بولغان، مانا ئاش كەبىگە قاراپ ناماز ئوقۇسىڭىز، ئۇ چاغدا ماڭا قاراپ ناماز ئوقۇغان بولىسىز. مەن ئۇنى نېمە قىلىمەن؟ قوبۇلچۇ قىلىمەن، دەپ بۇنىڭغا نېمە قىلدى؟ بۇنىڭغا رۇخسەت قىلدى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇ ئۇ يەرگە قاراپ ناماز ئوقۇشنىڭكى ھەم ئاللا تائالانىڭكى بۇ يەردە كەبىنى مانا ياسىتىشنىڭكى ھەم ئۆزىنىڭ مەخلۇقاتىغا قاراپ ماڭا ئىبادەت قىلىپ، تاۋاپ قىلىپ، مۇشۇنداق ئايلىنىپ گەپنى دېمەكچى بولۇپ، ھەر قانداق ھاجىتىڭ بولسا، ئۇ چاغدا مېنى زىيارەت قىلىش ۋە ھاكازا ئىشلىرى بولدى ئىنسانلارنىڭ. مېنى زىيارەت قىلىمەن ئاللا تائالانى، يا مەن ئۇنى كۆرىمەن، ئۇنىڭغا بىۋاسىتە بېرىپ ئاشتاق، يەنى ماددىي ئېتىبار بىلەن ئاشتاق قىلىمەن دېسىڭىز، مانا مۇشۇ جاينىڭ ئۆزىنى قىلسىڭىزچۇ بولىدۇ دېگەن ئاساستا، مانا مۇشۇ كەبىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇ يەرگە قاراپ ناماز ئوقۇشنى ۋە ئىبادەت قىلىشنى، تاۋاپ قىلىشنى، گويا تاۋاپ قىلساق ئاللانىڭ ئەتراپىنى، مانا ئاللانىڭ بىر ئادەم ھاجىتى بولغان بولسا، يەنى ئۆيى ئالدىغا كېلىپ، ئۆزى ئەتراپى چۆگىلەپ، ئاشتاق قىلغان نېمىلەر بار، ئىشلار بار. مانا ئۇنداق بولغان سىز ماڭا ئېھتىياجىڭ بولسا، ئاشۇ يەرگە كېلىپ ئاشۇ ئىشنى قىلىڭ، يەنى تاۋاپ. تاۋاپ دېگەن نېمە؟ ناماز. شۇڭا تاۋاپنىڭ ئۆزىنى تەرەتسىز ئوقۇسىچۇ بولمايدۇ، يەنى. شۇ مەككىگە، ھەرەمگە بارغان ئادەمگە نىسبەتەن ئاپاقى دەيدۇ. بۇلارغا نىسبەتەن ئۇ يەردىن تاۋاپ قىلىش ئەڭ ئەۋزەل، ناماز ئوقۇشتىن دەيدۇ. نېمىشقا؟ نامازنىڭ ئۆزى ئۇ يەردە كاتتا شۇنداق ساۋاب بولسىمۇ، لېكىن ناماز باشقا يەردە تېپىلىدۇ. ئەمما تاۋاپ دېگەن جاينىڭكى ئۆزى، نېمە، تاۋاپ دېگەن بىر ئىش بۇ يەردە باشقا يەرگە نېمە قىلماي، تېپىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن داۋاملىق نېمە قىلسۇن دەيدۇ، ئۇ يەرگە بارغان ئادەم ۋاقىت قىسقا بولغاندىكىن، مانا ئۆمرىدە بىر قاتار كەلگەندىكىن، بىر مۇنچە پۇل خەجلەپ كەلگەندىكىن تاۋاپنى شۇ قىلىۋالسۇن دەيدۇ. شۇڭا تاۋاپ ئۇ يەر نېمە ئۇ؟ مانا تاۋاپ ئۇ يەردە شۇ بولىدۇ. ئۇنىڭ باشقا يەر بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا شۇڭا بۇ يەردە كەبىنى، مانا ئۇنى قۇرۇش ئارقىلىق، مانا ياسىتىش ئارقىلىق مەخلۇقاتلارغا مانا نېمە قىلدى؟ بۇ يەرگە قىلساڭ رۇخسەت بولدى دېدى. شۇڭا بۇ نېمە ئۇ؟ كەبىنىڭ ئۆزى بىزنىڭكى مۇشۇ تەرەپتىن نېمە ئۇ؟ مۇقەددەس. شۇڭا نېمە ئۇ؟ مۇقەددەس. شۇ يەرنى ئۇلۇغ دەيمىز، ھۆرمەتلەيمىز. مانا شۇنىڭكى سەۋەبىدىن مانا ھەرەم دەيدىغان ئەتراپى چەمبەرچاس باغلانغان ئاشۇ جاينى شۇ ھەرەمنىڭكى، يەنى كەبىنىڭكى سەۋەبىدىن ھۆرمەتتە بولدى. شۇنىڭدەك مانا مىقات، ئۇنىڭكى يېڭى كەڭرى تەرەپتە ئەتراپىدا مانا مىقات دېگەن جاي بار. ئۆمرە ياكى ھەج قىلىمەن دېمەكچى بولغان بولسا، بۇ ئادەم ئۇ يەردە باشقا بىر ئادەم بولۇپ، پۈتۈن ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى يىپتىن تىكىلگەن كىيىمنى ھەممىنى تاشلىۋېتىپ، باشقا بىر كىيىمنى كىيىش ئارقىلىق ھەم نېمە قىلغان گەپ، پاكىز بولۇپ، ئۇ يەرگە يېقىنلىشىدىغان گەپ. شۇنىڭكى مۇشۇنداق يول قويۇش نېمىنىڭ سەۋەبىدىن بولدى؟ كەبىنىڭ سەۋەبىدىن بولدى. شۇ ھەر قانداق بىر ئادەم كەبە ھەرەمنىڭ ئىچىدە خاتا ئىش قىلغان بولسا، ئۇ پەۋقۇلئاددە ئېغىر گۇناھ ئۆتكۈزگەن بولىدۇ، باشقا يەرگە قارىغان ۋاقتىمىزدا نەچچە ھەسسە. مانا كەبە دېگەنچۇ، مانا مۇشۇندىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى كەبىنى كىم ياسىغان؟ ئەمدى مانا بىزنىڭكى بابنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغۇلۇپ، يەنى 25 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئىش شۇ بولغان. ئەمدى بۇ ئىش بولۇشى نېمىشقا؟ ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇغۇلۇپ، يەنى 570-يىل بولغان بولسا، يەنى 595-يىلى، مانا مۇشۇ جاينىڭ ئۆزىدە، ئەتراپىنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە چوڭ بىر كەلكۈن بولغان. كەلكۈن بولغاندىكى كەلكۈننىڭ ئۆزىدە بۇ ھەرەمنىڭكى، كەبىنىڭكى شىمال تەرىپى ئېگىز بولىدۇ. ئېگىز بولۇپ ئىككى تەرەپ تاغ، يەنى ئەبۇ قۇبەيس دەۋاتقان. شۇ تاغنىڭ ئۆزىدە سۇ كىرىپ، ئۇ چاغدا پۈتۈن ئۆيلەرنى بېسىپ، شۇ ۋاقىت ئۆزىدە كەبىنىڭكى ئۆزىنىمۇ، مانا ئەتراپىنىڭكى ئۆزىنى سۇ كىرىپ، ئۇ يەردە نېمە قىلغان، ئۇ بېسىپ كەتكەن. بېسىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغدا ئازراق بۇ زىيان، يەنى بۇزۇلغۇنلۇققا، يەنى ئۇچرىغان. ئۇچرىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى ۋەلىد ئىبن مۇغىرەمۇ دېگەن ئادەم ئۆزىنىڭكى نېمىسى بىلەن ئاندىن كېيىن بۇ كەبىنى ئۆزىنى قايتا ياساش ئىشقا مانا نېمە قىلغان، ھەرىكەت قىلغان. شۇ ۋاقىتتا پۈتۈن، چۈنكى بۇ ئەرەبلەرنىڭ ھەممىسى مۇقەددەس دەپ بىلىدۇ. بىلگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇنى قىلغاندىن كېيىن ئۇلار ھە دەپ سالغان، سالغاندىن كېيىن شۇ بىلەن ھەجىر ئەسۋەدنى نەگە قويۇشنى تالىشىپ قالغان، مەيدە ھازىر ئوقۇيدۇ، ئوقۇيمىز. شۇ يەردە ئاندىن كېيىن كىم مۇشۇ دەرۋازىغا كىرگەن ئادەم شۇ قويىدۇ دەيدۇ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇنىڭكى مانا شۇ ئورتاق مەسلىھەتكە كېلىشى بىلەن ئاندىن كېيىن ھەجىر ئەسۋەد ئۆزى ئۆز جايىغا قويغان بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ قويىدۇ. ئەمدى بۇ كەبىنىڭ ياسىلىشى، مانا بىزنىڭكى كىتابلارنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ ئاللا تائالا پەرىشتەگە بۇيرۇق قىلىپ، مانا پەرىشتە سالغان دېگەن رىۋايەتچۇ بار. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامنى، يەنى ئادەم ئەلەيھىسسالامنى مانا سالغان دېگەن رىۋايەتچۇ بار. ئادەم ئەلەيھىسسالام سېلىپ شۇ ۋاقىت ئۆزىدە ھىندىستاندىن مانا مەككىگە كېلىش ئارقىلىق بۇ يەردە كەبىنىڭكى ئۆزىدە بۇ يەردە تاۋاپ قىلىپ، مانا مۇشتاقچۇ قىلغۇزغان ئاللا تائالا دېگەن مۇشتاقچۇ رىۋايەت بار. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شىس ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاملار مانا مۇشتاق نېمە قىلغان، سالغان. مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى زامانىنىڭ ئۆزىدە بۇ قاۋائىد، يەنى ھۇلنى سېلىش، يەنى ھۇلنى كۆتۈرۈش. ئەسلى ئۇ جاينىڭ ئۆزىدە بەيتى مەمۇر دېگەن بىر ئۆي بولۇپ، يەنى پەرىشتەنىڭ ئۆزى داۋاملىق بۇنى نېمە قىلىپ تۇرغان، تاۋاپ قىلغان بىر جاي. مانا بۇ جاينىڭ ئۆزى، مانا توپاننىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ نېمىنى ئاسمانغا كۆتۈرۈپ كېتىپ، ئۇنى ئەسلى قالغان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ جاي شۇ قالغان. شۇنىڭ بىلەن نۇھ ئەلەيھىسسالامنىڭ، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزىدە، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭكى ئىسمائىل ئەلەيھىسسالام بۇيرۇقى، ئاللانىڭ بۇيرۇقى بىلەن بۇ ئىككىلەر شۇ سالغان دەپ مۇنداق نېمە قىلىمىز، قارايمىز. ئۇ چاغدا سېلىشتا مانا 9 گەز ئەتراپىدا بوپتىكەن. 9 گەز. ئۇ چاغدا تۇرۇسى يوق، ئۇ كەبىنىڭ ئۆزى تۆت تام قىلىپ، مۇشۇنداق سېلىپ قويۇپتىكەن. ئۇ دەرۋازىنىڭ ئۆزى مانا يەردىن كىرىپ چىقىدىغان، ئا تەرەپ، ما تەرەپ ئۆتىدىغان ئاشۇنداق ھالەتتە ئىدى. يەنى كەبىنىڭكى ئەتراپىدا ھازىرقىدەك ئۇنداق بىر تام، يەنى مەسچىت دەيدىغان بىر نەرسە يوق. شۇنداق قىلىدىغان بىر ھالەت. ئۇنداق قىلغاندا كەبىنىڭكى مۇشۇ نېمە دەۋرىنىڭ ئۆزىدە، مۇشۇ قۇرەيش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزى سالغان ۋاقتى ئۆزىدە 9 گەز ئەتراپىدا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار ئاندىكى كەبىنىڭكى ئۆزىنى ئازراق ئۇنىڭكى تاپىسىنى كۆتۈرۈپ، ئۇنىڭكى بۇرۇنقى 9 گەزنىڭكى ئۆزىدىن بۇنى يەنە بىر 9 گەز كۆتۈرۈپ، شۇنىڭ بىلەن 18 گەز ئەتراپىدا بولۇپ، ئاندىن كېيىن ئابدۇللا زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا يەنە بىر قاتار كۆتۈرۈپ، شۇنىڭ بىلەن 27 گەز مۇشتاق قىلىدىكەن. يەنى 15 مېتىر ئەتراپىدا ئېگىزلىك ھالەتتە شۇ كېلىدىكەن. يەنى ھازىرقى مۇشۇ كەبىنىڭكى شەكلى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سالغان ئاشۇ شەكىل قانداق بولغان بولسا، شۇ شەكىلدە ئەينەن شۇنداقچۇ كەلگەن. كۈنىمىز كەلگۈچە شۇ. ئەمدى بۇلارنىڭكى سېلىنىشتا يەنە ئۆلىمالىرىمىز دېيىشتە، مانا بۇ زامانلارنىڭ ئۆتۈشى بىلەن ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن، ئۇندىن كېيىن شىس ئەلەيھىسسالام، ئىدرىس ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام مۇشۇنداق ئۆتۈش ئارقىلىق بۇلار پەيغەمبەر ئاشۇنداق سەپتە بولغان. ئەمدى شۇ چاغنىڭ ئۆزىدە تارىختا ناھايىتى چوڭ بىر ئىمپېرىيەدە ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھاكىمىيەتتە بارلىققا كەلگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىبراھىم سالغان، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۇ ئىسمائىل ئەلەيھىسسالام ئىككىسى، ئۇنىڭدىكى بىر مەزگىل سالغاندىكى ئۇ يەردە يەنە نېمە بولغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۇ يەر سېلىنغان، يەنە ئۈستىگە كۆڭكۈپ نېمە قىلىپ كەتكەن، ئۇ ئىزنى قىلغان، ئۇنىڭدىن كېيىن ئامالىق، ئامالىق دەيدۇ، ئامالىق دەيدىغان بىر نېمە بار، چوڭ بىر ئىمپېرىيە بار، يەنى ئەرەبلەردىن بۇرۇن مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئىسھاق، مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياقۇپ ئەلەيھىسسالام ئىسۇ دەيدىغان بالىلىرى كەلگەن بىر چوڭ بىر ئىمپېرىيە دەيدۇ. مانا بۇلا سەپتىكەن، ئۇ يەردە ئۇلار تاۋاپ قىپتىكەن. ئۇلار بىر مەزگىل يوق قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن جۇرھۇم، ئىسمائىل ئەلەيھىسسالام زامانىدا. بۇلا سېلىپ، ئۇ ئۇلار ئاۋات قىلىپ، مۇشتاقچۇ قىلغان. يەنى مۇشتاق زەنجىر زامانىچۇ كەلگەن. دېدى ئىبنى جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبنى دىنار. ئاڭلىدى بۇ جابىر ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئول ۋاقىتتاكى بىنا ياسىلىۋىدى كەبىنى. كەبىنى ياسىلىۋىدى. جابىر رەزىياللاھۇ تائالا كىم؟ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنە بۇ خەزرەج قەبىلىسى بولغان بۇ يەرلىك نېمە بۇ؟ ئەنسارى. بۇ ئەنسارى، جابىر رەزىياللاھۇ ئەنھۇ بۇ يەردە نېمە يوق؟ ئۇ چاغ سالغان يەردە ئۇ يوق. ئەمما جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىت ئۆزىدە قالغان مۇھاجىر ساھابىنىڭ ئۆزىدىن، كەلگەن ساھابىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇنى نېمە قىلغان؟ ئاڭلىغان. ئاڭلىغان ئەھۋالنى دەۋاتىمەن. بىنا قىل دېگەن ئۆزىدىن ئۇ چاغ بولمىسا جابىر ئەلەيھىسسالام يوق. نېمە؟ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يوق. مانا كەبىنى مۇشۇنداق ياسىلىۋىدى. باردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا يۆتكەيدى بۇ ئىككىيلەن تاشنى. بۇ تاش نېمە؟ بولمىسا كەبىنىڭكى ئۆزى، كەبىنىڭكى ئەتراپىدىكى ئەبۇ قۇبەيس دەۋاتقان. ھازىر شۇ كەبىنىڭكى جەنۇب تەرەپتىكى مۇنداق پادىشاھنىڭ قەسرى دەۋاتقان شۇ تاغنىڭ ئىسمى ئەبۇ قۇبەيس. شۇ تاغنىدىن ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى تاغدىن ئالغان نېمە ئۇ بىر تاش. بۇ نېمە ئۇ تاش؟ شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ھەجگە كېلىپ، كەبىنى تاۋاپ قىلغان ۋاقتىدا ھەم ھەجرى ئەسۋەدنى سۆيگەن ۋاقتىدا شۇ چاغدا دېگەن بىر گېپى بار. سەن بىر تاش، سېنىڭ قولۇڭدىن بىر ئادەم مەنپەئەت يا زەرەر بىر نەرسە كەلمەيدۇ. پەقەت مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ تاۋاپ قىلىش ئارقىلىق ھەج كەلگەن ۋاقتىدا شۇ چاغدا سېنى سۆيگەن. مەن شۇڭا سۆيىمەن. بۇ يەر سېنىڭ ئۈچۈن سەن مۇقەددەس ئەمەس. پەقەت پەيغەمبەرگە ئەگىشىش يۈزىدىن. مانا ئاللا تائالا سىلەر پەيغەمبەرگە نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار. نېمە قىلسا شۇنى قىلىڭلار دېدى. بىزنىڭكى ئىمانىمىز بۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. مانا قۇرئانى كەرىمنىڭكى ئەمەلىيىتى ئىسپاتلايدىغان شارىھىسى، ئەمەلىيەت كۆرسىتىپ بەرگەن زات كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن مەن بۇنى نېمە قىلىمەن؟ بۇنى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتۇ دەپ قىلىمەن. بولمىسا مۇقەددەس نەرسە ئەمەس دېگەن بىر نېمە بار؟ سۆزچۇ بار. مانا مۇشۇ سۆزگە ئاساسەن، بۇ كەبىنىڭكى تېشى نورمال بىر تاش. ئەمدى ھەجرى ئەسۋەدنىڭ ئۆزى جەننەتتىن چىققان، ئانداق مۇنداق دېگەن رىۋايەتمۇ بار. بۇ بىر تاش. بۇ بىر تاش بولۇپ، بۇ تاشنىڭ قولىدىن ھېچقانداق بىر نەرسە كەلمەيدۇ. پەقەت ھازىر دېگىنىمىزدەك، ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئۆزى، قالغان، مانا، مەخلۇقاتقا ئوخشاش، قالغان مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىمۇ، قالغان، مانا، كاپىرلارغا ئوخشاش، بۇنى كۆزى كۆرگەننى، بۇنى بەك نېمە قىلغان بولغاندىكىن، كۆزى كۆرمىگەن نەرسە ئاللاغا ئىبادەت قىلىڭلار دەۋەرسە، بۇ ئاللا نەدە دەپ، مانا، كۆزى كۆرمىگەن نەرسە قەلبكە يىراق دەپ، ئۇ چاغنىڭ ئادەملەرنىڭكى ئېزىپ كېتىش ئەھۋالى بەك ئېغىر بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا شۇ كەبىنى نېمە قىلغان؟ ئاشۇ يەرگە قىلىپ، مېنى كۆرگەندەك، ماڭا ئىبادەت قىلغاندەك، ماڭا مانا تاۋاپ قىلغاندەك، ئاش جاينىڭكى ئۆزىدە، ئاش كەبىنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلسىڭىز بولىدۇ دەپ، بۇنى رۇخسەت قىلغان. رۇخسەت قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ رۇخسەت قىلغانلىق ئېتىبارى بىلەن قۇرئانى كەرىم بۇيرۇغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئەمەلىيەتنى كۆرسىتىپ بەرگەن. بىز مۇشۇ ئېتىبارى ئاندىكى كەبىنىڭ ئۆزى مۇقەددەس. بۇ مۇقەددەس بولۇش نېمىشقا؟ ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن شۇڭا بىز مۇقەددەس، ئۇلۇغ، ھۆرمەتلىك يەر شارىنىڭ ئىچىدە بىردىنبىر ئۇلۇغ جاي مۇشۇ دەيمىز. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە ھەدىسكە ئاساسەن كەبىدىن باشقا، مانا بەيتۇل مۇقەددەس ۋە ئۇنىڭدىن باشقا مەسجىدىل نەبەۋى. مانا بۇ ئۈچ جاينىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ مۇقەددەس جاي دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز. بىلگەندىكى بۇ دىنىي ئېتىباردا بۇ جايدىن باشقا جاينىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتتا نېمە ئەمەس، ئۇ مۇقەددەسچۇ ئەمەس. مانا تاشنى يۆتكەن، نەدىن تاش يۆتكەيدۇ بۇلار؟ ئاسماندىن چۈشكەن تاش ئەمەس، يەنى ئەتراپىدىكى بولغان تاشنى ئەكەلگەن بىر تاش. بۇ ئېتىبار بىلەن بۇ نورمال تاش. لېكىن ئاللا تائالا مۇشۇ ئىككى ئىبادەت، ئىككى پەرز ئىبادەت مەشەققەت قىلسىڭىز بولىدۇ دەپ ئاشۇ رۇخسەت قىلغاندىن كېيىن، ھەم ئۇنىچۇ ئاللا تائالا قۇرئانى كەرىم بىر قانچە ماختىغاندىن كېيىن، ھۆرمەتلەڭلار، ئۇلۇغلاڭ، تەقۋانىڭ ئالامىتى دېگەندىن كېيىن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق جىق مانا بۇيرۇقلارنى قىلغاندىن كېيىن، بۇ جاي، بۇ ئېتىبار بىلەن بىز نېمە دەيمىز؟ ئۇ جاينىڭ ئۆزىنى مۇقەددەس، ئۇلۇغ، ئۇ يەردە ھېچقانداق بىر جايغا مانا بۇ نېمە قىلمايدۇ، يەر شارىنىڭكى ئوخشىمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. شۇنىڭ بىلەن دېدى ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق دېدى: سېنىڭكى ئىشتىنىڭنى سېنىڭكى گەدىنىڭگە قىلغان بولسا. چۈنكى ئۇ تاشنىڭ ئۆزى ئۇ ۋاقىتتا كۆتەرگەن ۋاقتىدا ھازىرقىدەك ئۇ ماشىنا يوق. تاشنى يوغان كۆتۈرىدىغان، ئۇلار دۈمبىسىگە ئېلىپ، مۇشۇ مۈرىسىگە ئېلىپ كۆتۈرىدىغان گەپ، تاشنى ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا مۇشۇنداق قىلساڭ، بۇ تاشنىڭ ئۆزى، مانا بۇ ئىشتاننىڭ ئۆزى سېنى تاشتىن ساقلاپ قالدى. دۈمبەڭگە قويغان تاشتىن نېمە قىلىپ قالدى؟ مۈرەڭگە قويغان ئاغرىپ پىت مۇشۇنداق قىلدى، بۇنى ساقلاپ قالدى دەيدۇ ئەمدى. مانا ئابباس دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى؟ تاغىسى. دېگەندىكى شۇ بىلەن ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشنىچۇ قىلىدۇ. قىلغاندىكىن بۇ يۇقىرىدا كىتابلار ئۆتۈپ كەتتى، بۇنىڭكى سەل ئۇزۇنراق. ئەمدى شۇ بىلەن ھە ماقۇل دەپ قىلغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە دەرھاللىققا شۇ بىلەن يەرگە يىقىلىپ چۈشىدۇ. يەرگە يىقىلىپ چۈشىدۇ. ھوشىدىن كېتىدۇ. ھوشىدىن كەتكەندىن كېيىن شۇنى ئېلىپ ئەمدى يالىڭاچ بولدى دېگەن گەپ. ئۇ چاغدا كۇپۇرنىڭكى ئالامىتىنىڭ ئۆزى بۇ نېمە، ئۇ ھۆرمەت نېمە؟ بۇ يەردە ھېلىقى ئۆرەت جاي، نېمە ئۇ ئۆرەت جاي دېگەن، ئۇنى ئېچىش ھارام، دۇرۇس ئەمەس، ئۇنى كۆرسەتسەك بولمايدۇ دېگەن چۈشەنچىدە بولمايدۇ ئۇلار. شۇ ھازىر كاپىرلار شۇ. كاپىرلار ئومۇملىشىپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى ئېتىقادىدا بۇ يەردە ئۆرەت، بۇ يەردە نامەھرەم، مېنى كۆرسە ھارام بولىدۇ دەيدىغان بۇنداق بىر چۈشەنچە بولمىغاندىن كېيىن، شۇ ئۇلار بەدەننىڭكى ھەممە يېرى، قانداقكى بەدەننىڭكى قالغان ئەزاسى بىر قول، پۇت، بىر ئەزا بولغاندەك، ئۇ جاينىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇلار؟ شۇنداق جاي نېمە بوپتۇ؟ دەيدۇ، ئۇلارغا نىسبەتەن شۇڭا ھېچقانداق غۇرۇر يوق، ۋىجدان يوق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا ئۆزى قىپيالىڭاچ تېخىمۇ بۇ نېمە بولىدۇ؟ ناھايىتى خەقنىڭ ئالدىدا يالىڭاچلاپ، قانچىكى يالىڭاچلاپ چىققانچە بۇ بەك ئۇلۇغ بولىدۇ. ۋاي نېمە بولىدۇ؟ مودېلىست بولىدۇ، داڭلايدۇ. كۇپۇر دېگەن بۇنى بىلمىگەندىكىن بۇنداق قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن دەرھال ئۆرەت جاينىڭ ئۆزى مۇقەددەس ھەم ئۇنى ئېچىش ئىككىسىنىڭ ئۆزى قەتئىي بولمىغاندىن كېيىن، بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۇ جاينى ئېچىشنىڭ ئۆزى، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوشىدىن كېتىپ قالىدۇ. ھوشىدىن كېتىپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئالىيىپ قالىدۇ. مانا، تەمەھەت ئەينۇھۇ ئىلەسسەما. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى كۆزى ئاسمانغا قاراپ قالىدۇ. كۆتۈرۈلۈپ، مۇنداق قاتىلىپ قالىدۇ. قالغاندىن كېيىن، ۋاي دەپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىكى ۋاي يۈگۈرۈپ كېلىپ ئاندىن قالغان بۇلار ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوشىدىن كېلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئاندىكى ئاسمان تەرەپتىن بىر ۋەھىي، بىر گەپ كېلىپ، ھەي مۇھەممەد، ئۆرەت جايىڭنى ياپ دېگەن بىر ئاۋاز كېلىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يىقىلىپ چۈشىدۇ. چۈشكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوشىدىن كېلىدۇ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن دەيدۇ، ئاندىن كېيىن ئىزارى، ئىزارى. ئىشتىنىم، ئىشتىنىم، ئىشتىنىمنى بېرىڭلار، دەرھال بېرىڭلار، مەن كىيىۋالاي، دەيدۇ. شۇنىڭ بىلەن، ماقۇل دەپ، ئۇلار ئىشتاننى بېرىدۇ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىگە ئۆزىنىڭ ئىشتىنىنى نېمە قىلىدۇ؟ چىگىدۇ، چىڭىتىدۇ. كىيىپ رەسمىي كىرىپ، ئۆرەت جايىنى نېمە قىلىدۇ؟ ياپىدۇ. مانا باشقا رىۋايەتتە بۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنىڭدىكى ھېچقانداق ۋاقىتتا ئۆرەت جايىنىڭكى ئۆزى كۆرۈنۈپ قالمىغان. يەنى دېمەك، ئۆرەت جاي دېگەن بەك مۇقەددەس بىر جاي. ئىنسان بىلەن ھايۋاننىڭكى ئوتتۇرىسىدىكى بىردىنبىر پەرق بۇ نېمە؟ ئىنساننىڭ ئۆرەت جايىنى، ئۆرەت بولغان جاينى يېپىش. شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئاللا تائالا توسقان نەرسە كېرەكنىكى ئۆزىنى يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئېچىلىپ قېلىشىنىڭ ئۆزى نېمىشقا ئېچىلىپ قالغان ئىككىيلەننىكى ئۆرەت جايى ئېچىلىپ قالغان. يەنى كەبىنى ياساش ۋاقتى ئۆزىدە مۇشۇنداقچۇ ئىشچۇ بولغان. يەنى تارىخى مىلادىينىڭكى 595-يىلدا دەيدۇ ئەمدى. پەيغەمبەر شۇ ۋاقىت ئۆزىدە 70-يىل تۇغقان بولسا، 70، 80، 90، 25 ياش كىرگەن بولسا، 95. مۇشۇ يىل بولدى ئەمدى. يەنى پەيغەمبەر بولۇشىدىن 15 يىل بۇرۇن. دېدى، ئەمر ئىبن دىنار، ئۇبەيدۇللا ئىبن ئەبى يەزىدتىن رىۋايەت قىلدى، دېدى بۇ ئىككىيلەن. بولمىغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بەيتۇللانىڭكى ئەتراپىدا ھېچقانداق بىر تام بولمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇپ پەتھى قىلىپ، مانا ۋاپات بولغان قەدەر ھەم ئۇ ۋاقىتنىڭكى ئالدىلىرىدا كەبىنىڭ ئۆزى تۈپتۈز ئېگىز بىر ئۆي بولۇپ، ئۇنىڭ ئەتراپىدا قورشالغان بىر تام يوقتى. تۈپتۈزلەنتى. شۇڭا ھەر قانداق ئادەم، ئەرەبلەر كەلگەن ئامان ئۇلاق قارىسى بىلەن، تۆگىسى بىلەن كېپلا ئايلىنىپ، ئاشۇنداق تاۋاپ قىلىپ، ھەي، باشقا ئادەم بولسا كېپلا ئاشۇ يەردە نېمە قىلىپ، ئاشۇ ئىشنى شۇ قىلىتتى. مۇشۇ شۇ قىلىتتى. مانا بېرىتلەر بۇلار ناماز ئوقۇيتتىلار ئۇلار. مانا كەبىنىڭ ئەتراپىنى نېمە قىلىتتى؟ ئۇلار نامازچۇ ئوقۇيتتى. مۇشۇ ئوقۇيتتى. ھەتتاكى بولدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى بولدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى زامانىنىڭ ئۆزىدە ھەممە ئادەملەر كەبىنىڭ ئەتراپىدا توساق مۇنداق تام يوق. تام يوق. شۇ كەبىنىڭكى ناماز ئوقۇيدىغان ئەتراپىنىڭكى ئۆزى شۇ ۋاقىت مەسجىدى ھارام دەپ ئاتايدۇ ئەمدى. مەسجىدى ھارام دېگەن شۇ مۇقەددەس، ھۆرمەتلىك جاي بولغان يەردىكى مەسچىت، يەنى كەبىنىڭ ئۆزى بىر كەبە، كەبىنىڭ ئەتراپىدا ناماز ئوقۇيدىغان جاينىڭ ئۆزى مەسجىدى ھارام. بۇ جاينىڭكى ئۆزىدە تام يوقكەن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. تام يوقكەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقىت ئۆزىدە. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى ياسىدى، پەيغەمبەر ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كەبىنىڭكى ئەتراپىغا بىر تامنى ياسىدى. تۆت چاسقا تامنى ياساپتۇ. ئۇنىڭكى ئېگىزلىكى 7-8 گەز دەمدۇ شۇ ئەتراپتا ئىكەن. شۇ تامنى ئەتراپنى قورشاپ قويۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئادەملەرنىڭكى پۈتۈن ئۆيلىرى ئاشۇ ئادەمدى. ئۇ ھەممە ئادەم ئاشۇ مېڭىپ چۈشۈپ ئاشتاقچۇ قىلغان راھەت. دېدى ئۇبەيدۇللا. بۇنىڭكى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى ئاشۇ كەبىنىڭ ئەتراپىغا سالغان تامنىڭكى ئۆزى قىسقا ئىدى. يەنى بىر قانچە گەز، يەنى 5، 6، 9 گەز ئەتراپى شۇنداقتى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇ تامنىڭكى ئۆزىنى ئىبن زۇبەير، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا نېمە قىلغان؟ ئۇنىڭ ئۈچۈن ياسىغان. ئۇنى ياساپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلغان؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە قىزىق ئىش بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا جىيەنى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا پەيغەمبەرنىڭكى ئائىشەمنىڭ دېگەن گېپىگە ئاساسەن، ئەگەر ما سېنىڭكى قومۇڭ كۇپۇرغا يېقىن بىر دەۋر بولمىغان بولسىتى، ما كەبىنى ھازىر مەن باشقا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاش شەكلىگە نېمە قىلىمەن، سالىمەن دېگەن مۇشۇ گەپنى ئاڭلىغان. ئاڭلىغاندىن كېيىن شۇ ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ بۇنىڭغا ئاساسەن شۇ شەكىلگە شۇنداق سۇ سالغان. سالغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ بۇ يەردە ئەمدى شېھىت قىلىنىدۇ. جاجى يۈسۈپ سەقەپى تەرەپتىن. شېھىت قىلغاندىن كېيىن بۇ ئەمدى ئۆچمەنلىك قىلىپ، ئۇنى چېقىپ مەن بۇرۇنقى دەۋرگە ئەكىرىمەن دەيدۇ. ئەكەلگەندىن كېيىن بۇ شۇنداق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن، يەنە ئۇنىڭدىن كېيىن ئابدۇلمەلىك مەرۋانمۇ مۇشۇ بىر ئۇمەۋىيەنىڭكى بۇ فارس دەۋرىدە يەنە مۇشۇنداق قىلىدۇ. ئۇلارنىڭكى ئۆزى يەنە شۇنداق قىلىمەن دەپ، ھاجەت سېلىپ بولغاندىن كېيىن ئۇ ئۆلىدۇ. ئۇ قىلىپ ئۇ سالىمەن دەيدۇ-دە، سالىمەن دېگەندىن كېيىن ئۆلۈم ئارىسىدا ئۇنى رۇخسەت قىلمايدۇ. سەن بۇنىڭدىكى بۇ ئويۇنچۇق ئەمەس، ھەر بىرىنى كەلگەن ۋاقىت بىر چېقىپ يەنە بىرسى قىلىدىغان. بۇنىڭدىكى قەتئىي چېقىشقىچۇ قايتا سېلىشقا بولمايدۇ. دەپ بىر پەتىۋا بەردى. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى شۇ شەكىلنىڭ ئۆزى داۋاملىق ھازىر مۇشۇ ھالەتكە كېلىۋاتقىنى شۇ. قەتئىي چەكلىشىش شۇ بولمايدۇ. بابۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مەسچىتنىڭكى ئەتراپى شۇ ئۆيلەر بىلەن ئورشاقلىقكەن. ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەبىنىڭكى ئەتراپىنىڭكى ئۆزى تامنى قوشۇپ، ئۇنى كېڭەيتىدىكەن. ئۆيلەرنى ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەقنىڭ ئۆيىنى سېتىۋېلىپ، بۇنى كېڭەيتمىسەك بولمايدۇ، تاكىپ قالدى دەپ، ئۇنى سېتىپ، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنىڭغا تامچۇ قىلىدىكەن. ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا زامانى ۋاقتىنىڭ ئۆزىدە تېخىمۇ ئەتراپنى كېڭەيتىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەنە ئۇنىڭدىن كەڭرىچۇ مۇشۇنداق سالىدىكەن. ئاندىن كېيىن ئەبۇ جەپەر مەنسۇر. ئاندىن كېيىن بۇنىڭكى ئوغلى بولغان مەھدى تېخىمۇ كېڭەيتىدىكەن. ئابدۇلمەلىك مەرۋان تېخىمۇ كۆتۈرىدىكەن ئۇنىڭ تېمىنى. ئۇنىڭغا ئاندىن كېيىن تۇرۇسلىرىنىڭ ئۆزىنى مانا شۇ ھېلىقى نېمىنى، شۇ ساچ ياغچى دەيدۇ ئەمدى، شۇ نەرسىنى قىپتىكەن. 88-يىلى، تارىخ ھىجرىينىڭكى. بابۇن ئەييامۇل جاھىلىيەتتى. بۇ بىر بابتۇر. جاھىلىيەت دەۋرىدىكى ئىشلارنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر بۇ. يەنى كۇفر دەۋرىدىكى، جاھىلىيەت دەۋرىدىكى بولغان نېمىلەر، ئىشلار. يەنى كۇپۇرلارنىڭكى دەۋرىدە قىلىپ قالغان مۇشۇنداق بىر نېمىلەر بار، بىر مۇنچە نەرسە كېرەك، يەنى پائالىيەت، ئىش ھەرىكەتچۇ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشىدىكى ئالدىنىڭ ئۆزى جاھىلىيەت دەۋرى بولىدۇ. شۇ جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە بولغان قانداق قانداق ئىشلار بولغان. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى جاھىلىيەت دەۋرى. مانا بەزى جاھىلىيەت دەۋرى دەپ كەلسە، بەزى ئۆلىمالىرىمىز جاھىلىيەت دەۋرى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلۇپ، پەيغەمبەر بولۇش ئارىلىقىدىكى ئاش زاماننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى جاھىلىيەت دەۋرى دەيدۇ. يەنە بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلىش بولغان، مەككىنى ئازاد قىلىپ، رەسمىي ھاكىمىيەتنى رەسمىي قولغا ئالغان قەدەر بولغان ئۇ زاماننىڭ ئۆزىنى، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ جاھىلىيەت دەۋرى دەيمىز دەيدۇ. بۇنىڭ ھەممىسىنىڭ بىر ھەدىس ئاساسى بار. ئەمدى بەزىلەر دەيدۇ، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاھىلىيەت دەۋرى دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن، مانا ئىسا ئەلەيھىسسالامدىن، مانا ئاللا تائالا تەرەپتىن ئىنجىل چۈشۈپ، مانا ئىنجىل چۈشۈپ، شۇ ئىنجىل ئۆزگىرىپ كەتكەن قەدەر، ئۆزگىرىپ كەتكەندىن كېيىنكى زاماندىن تارتىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولغان زامان قەدەر بولغان زاماننىڭ ئۆزى نېمە ئىدى؟ كۇپۇر دەۋرى ئىدى. جاھىلىيەت دەۋرى، جاھىلىيەت زامانى، جاھىلىيەت دەۋر سۈرىدىغان بىر زامان. ئۇ دەۋرنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ جاھىلىيەت دەيمىز. دەيدۇ. ئەمدى بۇ كۇپۇر دەۋرى دېمەي، نېمە ئۈچۈن جاھىلىيەت دەيدۇ؟ چۈنكى ئۇ كۇپۇرنىڭكى پەيدا بولۇشى جاھىللىقتىن كېلىپ چىقىدۇ. جاھىللىقتىن كېلىپ چىققان نادان، ئۇقماسلىق، ئاڭسىزلىقتىن كېلىپ چىقىدىغان گەپ. ئىلمى يوق، مۇشۇنداق نېمە ئۇ سەپسەتە، خۇراپىي نەرسىگە ئىشىنىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇنداق ئېتىقاد قىلغان بىر دەۋر. ئۇ نېمە ئۇ؟ جاھىلىيەت دەۋرى. بۇ ئەگەر ئۇ نەرسە ئۆزى ئىلىم بولغان بولسا، ئۇ ئادەمنى ھىدايەت، مانا ئىلىم بىلەن دىننىڭ ئۆزى ئىككىسى ئوتتۇرىدا زىددىيەتچى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىلىم بولغان بولسا، ئۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. شۇ ئېتىبار بىلەن ئۇ دەۋرنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى جاھىلىيەت. يەنى نادانلىققا، ئاڭسىزلىققا، قارا قورساقلىققا، ئەسكىلىككە، پۈتۈن ناچارلىققا مەنسۇپ بولغان مانا مۇشۇ زامان دەپچۇ ئاتالدى. چۈنكى ئۇ كۇپۇر دېگەن نېمە؟ كۇپۇر دېگەن پۈتۈن ئەسكىلىكنىڭكى ئاساس مەركىزى بۇ. دۇنيادا ھازىر كۇپۇر ھاكىمىيەت سۈرگەندىن كېيىن، مانا دۇنيادا ھېچقانداق بىر يەردە خاتىرجەم بولماي، بىرسى ئۇنى ئۆلتۈرۈپ، بىرسى بۇنى قىلىپ، مۇشۇنداق ھېچقانداق، ھەتتا مۇسۇلمانلارغا تارتىپ، ئۆزىنىڭ پۇقراسىغا تارتىپ، مۇشۇنداق ئارام يوق. بىر كۈننىڭ ئۆزى مۇشۇنداق ئۆتكەندىن كېيىن، ھازىرقى دەۋر نېمە ئۇ؟ شۇ كۇپۇر دەۋرى. كۇپۇر ھاكىمىيەت سۈرگەن، كۇپۇر سۈرگەن بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ ھازىر؟ مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزى جاھىلىيەت دەۋرىچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، جاھىلىيەت دەۋرىدە، يەنى جاھىلىيەتكى كۇپۇرنىڭكى دەۋرىدە قىلىپ قالغان كاپىرلار ۋە جاھىللار ۋە ئاڭسىزلار قىلىپ قالغان بىر ئىشلار بار. شۇ ئىشلار قانداق ئىشلار بولغان؟ مانا ئىسلام دىن كەلگەندىن كېيىنمۇ بۇ ئىشلارنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى مانا ئەمەلدىن قالدۇردى. قالدۇرغاندىن كېيىن يەنە قالدۇقلىرى قېلىپ قالغان بولۇشى مۇمكىن. مانا بۇ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى ئىسلام بىر نېمەت، ئاجايىپ بىر ھەقىقەت، ئادالەت دېگەننى ئۇقۇش ئۈچۈن جەزمەن بۇ ئادەم ئىسلامدىن باشقا بولغان سىستېما، باشقا بولغان دىن دەپ ئاتاۋاتقان دىنلار، شۇنىڭدەك مانا ئۇلارنىڭكى قانۇن سىستېمىسىنى ئاندىن كېيىن سېلىشتۇرۇپ باقسا، ئاندىن كېيىن ئىسلام دېگەننى بۇلارچە بىلالايدۇ. بۇنى قىلالايدۇ، ھە؟ بىلالايدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىنى ئومۇمىي رەسمىي توغرا بىر شەكىلدە ئوقۇشى ۋە چۈشىنىشى كېرەك. ئاندىن كېيىن بىلالايدۇ. بولمىسىچۇ، ئۆينىڭكى ئالدىدا مۇشۇ تۇغۇلغاندىن كېيىن كېلىۋاتقان بىر سۇغا ئوخشايدۇ. سۇغا ئوخشاش، سۇنىڭ بۇ يەردە ياشاۋەرسە، بۇ ئادەم سۇنى بىلمەيدۇ قەدرىنى. ئۇنى ئۇقمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. ئۇ ئادەم بىر ئاچ قالسا، ئاندىن بىر سېلىشتۇرۇپ، ئاياغ بىر بېرىپ باقسا، قاراپ باقسا، ئاندىن كېيىن، ھە، سۇنىڭكى ھازىر قىممىتى مانداقكەن دېگەندە بىلگەندەك، شۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىن كاپىرلار بىلەن ئارىلىشىپ، كاپىرلار نېمە ئىشنى قىلىۋاتىدۇ، قانداق قىلىۋاتىدۇ، قانداق ئىشلار قىلىۋاتىدۇ، بۇ ئىنساننىڭكى ئەقلى ۋە مەنتىق ۋە ئىلمىگە ئۇيغۇنمىكەن، ئەمەسمىكەن دېگەننى ئاندىن ئۇقالىسا، ئاندىن ئىسلام دىنىمىزنىڭكى قۇرئان ئوتتۇرىغا قويغان ھەقىقەتنى ئاندىن بىلالايدۇ. بولمىسىچۇ، مانا تولغۇن سۇدەك ئاشتاق توق ماڭىدىغان گەپ زاماننىڭ ئېقىشى بىلەن. دىدى ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. دىدى ئائىشەم. بىرتى ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزى، مانا بىر كۈن بىرتىكى ئۇنى قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە روزىچۇ تۇتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدىكى جاھىلىيەت دەۋرى بولسىمۇ، ئۇلارنىڭكى ئىچىدە مانا ئاشۇنداق روزا تۇتىدىغان بىر ئىش باركەن. بۇ روزىنىڭكى مانا ئاشۇرا كۈنى، توققۇزىنچى كۈنى. توققۇزىنچى كۈنى روزا تۇتۇشنىڭكى ئۆزى، توققۇزىنچى كۈنى روزا، زىلھىججىنىڭكى، زىلقەدىنىڭكى توققۇزىنچى كۈنى روزا تۇتۇشنىڭكى، 10-كۈنىنىڭكى روزىسىنىڭ ئۆزىنى مانا قۇرەيشلەر قىلىپ كەلگەن بىر ئىشكەن. يەنى مۇشرىكلار. مۇشرىكلار قىلىپ كەلگەن ئىش. بۇ نېمىشقا ئۇنداق قىلدى دېسە، ئەمدى بۇ قانداق بولغان، شۇ كەبىنىڭ ئۆزى سۇ ئېلىپ كېتىپ، بۇ مۇشتاق، كەبىنىڭ ئۆزى مۇشتاق چۈشۈرۈپ قالغاندىن كېيىن بىر دۇئا قىلىش بىلەن بىر نېمە بىلەن، ئاندىن كېيىن بۇلار سۇ توختىغان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن كەبىنى ياسىغاندىن كېيىن شۇ كۈننىڭ ئۆزى مانا زىلھىججە ئاينىڭكى 10-ى توغرا كېلىپ قالغانكەن. توغرا كېلىپ قالغاندىن كېيىن ئۆزىچە ئەمدى بۇنىڭغا قارىتا بىز روزا تۇتىمىز دېگەن ئارزۇ بىلەن بۇلار روزا تۇتۇپتىكەن. بۇ بىر رىۋايەت. ئەمدى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ كۈننىڭ ئۆزى روزا تۇتۇشنىڭ ئۆزىنى مۇقەددەس دەپ، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى ئىسرائىل، بەنى ئىسرائىل يەھۇدىيلارنىڭ ئۆزى پىرئەۋندىن قۇتۇلدۇرۇلغان، يەنى قىزىل دېڭىزنى ئېلىپ چىققان كۈننىڭكى ئۆزى 10-كۈنكەن زىلھىججىنىڭ. 10-كۈن توغرا كېلىپ قالدى. شۇ ئېتىبار بىلەن يەھۇدىيلار روزا تۇتىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مەدىنەگە كەلسە ئاشتاق تۇتتى دېگەن بار. مانا بۇ ئېتىبار شۇنىڭغا كەلگەن. شۇ توققۇزىنچى كۈنى، 10-كۈننىڭكى زىلھىججىنىڭكى ئۆزىنىڭ مۇقەددەس بولۇشى مۇ سەۋەبتىن. ئەمدى ئەھلى سۈننەت جامائەت مۇشۇنداق دەپ ئېتىقاد قىلىمىز. ئەمما شىئەلەرچۇ؟ شىئەلەر بۇنداق دېمەيدۇ. شىئەنىڭ ئۆزى مانا بۇ ئالدىنقى دەرستە ئوقۇغاندەك ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شېھىت قىلىنىشىنىڭكى ئۆزى مانا كەربىلا دېگەن جاينىڭكى ئۆزىدە زىلھىججىنىڭكى ئابدۇللا ئىبن زۇبەير، ئابدۇللا ئىبن زىياد ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى مانا زىلھىججە ئاينىڭكى 10-كۈنى ئۆلتۈرۈۋاتقان. شېھىت قىلغان. شېھىت قىلغان بولغاندىن كېيىن بۇلار شۇ زىلھىججە ئاينىڭكى 10-كۈنى توغرا كەلگەن. توغرا كەلگەندىن كېيىن بۇلار ئاشۇرا كۈنىنىڭكى مۇقەددەس دەپ بىلىشى ئۇ تەرەپتىن بولىدۇ. بىزنىڭكى مۇقەددەس دەپ بىلىشىمىز نېمە؟ مانا ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغاندىن كېيىن، بۇ ئاساسەن بۇنىڭ مۇقەددەس دەپ شۇ روزا تۇتساق ناھايىتى ئوبدان كۈن دەيمىز. ئۇلارچۇ؟ ئۇنى دېمەيدۇ. ئۇلار ھۈسەيىننىڭكى شېھىت قىلىنغان كۈنى. بىز مۇشۇنى ئەسلەپ، مۇشۇ تەزىيە بىلدۈرۈپ، يىغلاپ، ئۆزىمىزنى ئۇرۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىمىز دەيدۇ. مانا بۇ توققۇزىنچى كۈنى، 10-كۈننىڭ ئۆزىدە بۇنداق ئىشنى قىلىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ بىر قانچە يىلدىن كېيىن پەيدا بولغان نەرسە. مانا بىدئەت. بۇ شىئەنىڭ بۇ ئىشى نېمە ئۇ؟ بىدئەت. ئاشۇ نەجىپ، ئەلى رەزىياللاھۇ شېھىت قىلغان كۇفىنىڭكى ئاشۇ جاينىڭ ئىسمى نېمە ئۇ؟ نەجىپتى. مانا ئاشۇ يەردە شېھىت قىلغان ئۇ يەر مۇقەددەس دەپ بىلىشى، شۇنداق كەربىلانىڭ ئۆزى مۇقەددەس دەپ بىلىشى، بۇ نېمە؟ تۈپتىن خاتا. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە يول قويغان چۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان نەرسە نېمە مۇقەددەس دەپ؟ جۈمە كۈنى ۋە يىلدا ئىككى قاتار بولغان ئىككى بايرام. بۇ ئەمدى. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ مانا ئۇ كۈندە بۇ نېمە قىلدى؟ روزا تۇتتى. چۈنكى روزا ئۆزى ئەمدى بۇ ئاللاغا قىلغان خالىس ئىبادەت بولغان، توغرا بولغاندىكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كېلىۋىدى. ئۇ كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مەزگىل مانا نېمە قىلدى؟ شۇ روزا تۇتتى ئەمدى. زىلھىججىنىڭكى 10-كۈنى. ۋە بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەشۇرانىڭكى كۈنى روزا تۇتۇشنى بۇيرۇدى. ئەمدى رامزان ئېيىنىڭكى روزا تۇتۇش ئايەت چۈشۈۋىدى. شەھرۇ رامزانە فەليەسۇم دېگەن ئايەت. مانا بولدى، بىر ئادەمكى خالىسا روزا تۇتۇش شۇ ئاشۇرا كۈنىنىڭكى، يەنى 10-كۈن، زىلھىججىنىڭ 10-كۈنى. ۋە بىر ئادەمكى خالىسا روزا تۇتمايدىغان ھالەتكە مۇستەھەب دەرىجىگە كەلدى. دەپ، مانا بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مۇشۇنداقچە رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا روزا ئاشۇرا كۈنىنىڭكى روزا تۇتۇشنىڭ ئىبارەت جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە كاپىرلاردا كەپ قالغان بىر ئادەت. ئادەت بولغان بولسىمۇ، لېكىن بۇ نېمىتى، بۇ روزىنىڭ ئۆزى ئەسلى، بۇ ئىبادەت، ئاللا قىلغان ئىبادەت بولغاندىن كېيىن بۇ ئېتىبار روزا تۇتقان. ئەمدى شۇ ۋاقىت ئۆزى جاھىلىيەت دەۋرى كاپىرلارنىڭ ئۆزىمۇ بۇنىڭ ئىچىدە ھەممىسى ئۇنداق بولماسا، ئۇنىڭ ئىچىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان، ھەنىپ دەپ ئاتىلىۋاتقان شۇ دىنغا ئېتىقاد قىلىۋاتقانلار بارتى. ئاساس شۇنىڭ ئۈچۈن ئىگىلەيتتى، ئاز بىر قىسمى. شۇنى قاراپ ئىبادەت، شۇلار بۇ ئىشنى شۇ قىپتىكەن ئەمدى. بۇنى تۇتۇپتىكەن. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس. بىرلەر بۇ ئەرەبلەر كۆردى شۇنىڭكى جەزمەن ئۆمرە قىلىش ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە. ھەج ئايلىرى قاۋۇ؟ ھەج ئايلىرىنىڭكى ئۆزى مانا شاۋۋال، زۇلقەدە، زۇلھىججە. 3 ئاي شۇ. 70 كۈن. مۇشۇ كۈننىڭكى ئۆزى ھەج ئايلىرى دەپ ھېسابلايمىز. ھەج ئايلىرى. مانا بۇ ھەج ئايلىرى دېگەن بولۇم بىلىدۇ. چۈنكى بۇلارنىڭكى نېمە، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالام ئاشۇ يەردە مانا پەيغەمبەر بولغان ئادەم. پەيغەمبەر بولۇپ ئۇ يەردىكى ھېلىقى ئايال بىلەن جۇرۇم قەبىلىسى بولغان ئايال ئۆلۈپ، ئۇ يەردە بالا تۇغۇلۇپ، ئۇنىڭدىكى ئۇلار كېلىپ كۆپىيىپ، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، ئىبراھىم ئەلەيھىسسالام دىنى بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام مۇشۇنداق ماڭغان بىر دەۋر. ئۇنداق بولغاندىكىن بۇلار شۇ بويىچە كەلگەن. كەلگەندىن كېيىن بۇلار قانداق قىلىدىغاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى مانا ھەج ئايلىرى كەبىنى ئۆزى زىيارەت قىلىش، مانا ھەج قىلىش دېگەن ئىشنى شۇ بۇلار قىلاتتى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار قانداق قىلاتتى؟ ھەج ئاي بولغاندىن كېيىن، ھەج ئاينىڭ ئۆزى 3 ئاي بولغاندىن كېيىن، 3 ئاينىڭ ئىچىدە پەقەت ھەج شۇ ئىبادەت قىلىمىز. باشقا ئاينى شۇ قىلمايمىز دەيتتى. مۇشۇ تۈگىلىشى شۇ. مانا ئۆمرە قىلىش كۆردى بۇلار جەزمەن ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ئۆمرە قىلىشنىڭ ئۆزى زېمىننىڭ ئىچىدىكى ئەڭ بۇزۇقلۇق سەت قىلىقنىڭكى بىرسى شۇ مۇشۇ. بۇنداق سەت قىلىقنى قىلامدۇ؟ بۇ ھەج ئايلىرى دېگەندىن كېيىن ھەج ئاينىڭ ئىچىدە ھەج ئىبادەتى قىلىمىز. ھەج ئىبادەتتىن باشقا بولغان ئۆمرە ئىبادەتى قىلساق بولمايدۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ دەيدىغان مۇشۇنداق ئېتىقاد ئىدى بۇلار. مۇشۇ ئېتىقاد قىلىتتى. ۋە بەردى بۇلار ئاندىن كېيىن يەنە بىر خاتالىقى. مانا ئاتايتتى بۇلار مۇھەررەم ئاينى سەپەر دەپ ئاتايتتى. مۇھەررەم ئايدىكى سەپەر ئاي كېلىدۇ. مۇھەررەم ئاينى سەپەر دەپ ئاتىغاندىكىن، مۇھەررەم ئاينى سەپەر دەپ ئاتىغاندىكىن، ئۇ چاغدا ھارام ئاي ئەمەس بۇ، سەپەر ئاي بولغاندىكىن، ھە، ئۇنداق بولسا ئۆزىمىزگە قارىتا، ھە، بىز ئۆلتۈرۈشىمىز بولامدۇ، ئېلىپ قېچىش بولامدۇ، بۇ قىلساقچۇ بولىدۇ، ئۇرساق بولىدۇ دەيدىغان مۇشۇنداق ئۆزگىچە، ئاينىڭكى ۋاقتىنى ئۆزىنى ئاشۇ ئۆزگەرتىۋاتقان بولغان. مانا نېمە؟ مانا نەسىئەتۇ زىيادەتۇ فىل كۇفر دېگەن ئايەت شۇ. مانا 12 ئاي دېگەن ئاللا ياراتقان ۋاقىت ئۆزىدە شۇ 12 ئاي، 12 ئاي بويىچە. يەنى مۇھەررەم، سەپەر، رەبىئۇل ئەۋۋەل، رەبىئۇل ئاخىر، جۇمادىل، جۇمادىل ئۇخرا دېگەندەك، مانا مۇشۇنداقتى. بۇلار ئۆزگەرتىپ ئاينىڭ ئورنىنى تېگىشتۈرۈۋاتقان. نېمىشقا؟ 4 ئاي مۇقەددەستى. ئۇ يەردە ئۇرۇش قىلسا بولمايتتى. بۇنى ئۇلار بىلەتتى. بىلگەندىن كېيىن ئۇ چاغدا 4 ئاينىڭ ئىچىدە بىز قىلساقچۇ بولمايدۇ. دېگەندىكى بۇنىڭغا قاراپ ئاندىكى بىز ئۆزىنىڭ ئېتىقادىچە، ئۆزىنىڭكى چۈشەنچىسى ئاندىكى ئاينىڭ ئىسمىنى ئۆزگەرتىپ، مۇھەررەم ئاينىڭكى ئۆزى سەپەر دەيدىغان، سەپەر ئاينىڭ ئۆزى باشقا ئاينى ئۆزگەرتىۋاتقان، رەبىئۇل ئەۋۋەلنى رەبىئۇل ئاخىر دەيدىغان، ئاندىن كېيىن، مۇھەررەم 4 ئاي دېگەندە 4 ئاينىڭ ئۆزى مۇشۇ شاۋال، زىلقەدە، زىلھىججە، ئۇنىڭدىن كېيىن رەجەب ئاي بولغان، رەجەب ئاينى ئۆزگەرتىپ، ئاي بىر يەرگە كىرىپ، مۇشۇنداق ئۆزگەرتىۋاتقان. بۇ نېمە قىلىۋاتقان، ئۇنى ئۆزگەرتىۋاتقان. كاپىرلار دېگەن مۇشۇ. نېمىشقا؟ بۇ كاپىرنىڭ ئۆزى ۋەھىيگە ئېتىقاد قىلمايدۇ. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىگە ئىشەنمىگەندىكىن ئۆزىنىڭ ئەقلى بويىچە مانا مۇشۇنداق دەپ بەركىتىدۇ. ھازىر كاپىرلار مۇشۇ ئەنە. ۋە دەيدۇ ئۇلار. نېمە دەيتتى؟ مانا ئۇلار قاچانكى ساقايسا يېغىر. دەبەر دېگەن مۇشۇ تۆگىنىڭكى ئاشۇ دۈمبىسىگە چىقىدىغان، ناھايىتى جىق سەپەر قىلىپ كېتىپ، دۈمبىسى جىق بىر نەرسە ئارتىپ، ئاشۇنداق بولۇپ كەتسە، تۆگىنىڭكى دۈمبىسى يېغىرىپ كېتىدىكەن. يېغىر قاچانكى ساقايسا ۋە يوقسا، ئىز، شۇ يار، نېمىنىڭكى، سەپەردىكى شۇ يارنىڭكى، ساقايغان يارنىڭكى ئىزى يوقسا، ئاندىن كېيىن نېمە قىلسىڭىز بولىدۇ؟ ئۆمرە قىلسىڭىز بولىدۇ دەيدىغان شۇ ئادىتى بارتتى. مۇشۇ ئادەت بارتى. مۇشۇ ئادەتكە ئاساسەن. شۇ چاغدا ئاندىن كېيىن ئۆمرە قىلىمەن دېگەن ئادەمگە ئۆمرە قىلساڭچۇ بولىدۇ دەيتتى بۇلار. يەنى دېمەك، شۇ ھەج قىلىمەن دەپ شاۋۋالدىن تارتىپ، تا ئاشۇ نېمە، مۇھەررەم ئاينىڭكى ئاشۇ تۈگىگەن قەدەر ئۆيگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن تۆگىنىڭ ئۆزى ساقىيىپ، ئاشۇنداق ھالغا كەلگەندىن كېيىن ئۆمرە قىلساق ئۇ چاغ بولىدۇ دەيتتى بۇلار. بۇنىڭ ئېتىقادى شۇتى. چۈنكى ھەج ئايلىرىگە بۇ ھەجنى قىلىش كېرەك، ئۇنى باشقا قىلمايدۇ دەپ كەتتى. بۇ كۇپۇرلۇق قىلىش شۇتى. شۇڭا تۇردى، كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا 9-يىلى. مەدىنەدىن مەككىگە مانا ئۆمرە قازاسى قىلىمىز دەپچۇ كەلدى. پەيغەمبەر ئەسھابلىرى تۆتىنچى كۈنى، يەنى، ھەججەتۇل ۋىدادا، رەبىئۇل زىلھىججىنىڭكى تۆتىنچى كۈنى كېلىپتۇ. تۆتىنچى كۈنى كېلىپ، شۇ ئېھرام باغلىغان ھالەتتە ھەجگىچۇ مۇشتاقچۇ كەلدى. كېلىپ ئاشتاق كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى مانا ئۇ قىلغان ئۇ ھەج ئىبادىتىنى ئۆمرە قىلىشقا بۇيرۇدى. ئۆمرىگە ئايلاندۇرۇۋەتتى ئۇلار. بۇنى دەپ. دېگەندىكى بۇ قانداق گەپ بۇ؟ ھەج ئايىنى ئۆمرە قىلساق بولمايدىغان چۈشەنچە بار يا بۇلار. دېگەن بۇ ھەيران قالدى، ئۇنىمايدۇ بۇلار. ئۇنىمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا رىۋايەتتە بار يەنە. بۇلار مۇشۇنداق دەيدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئايالىنىڭ قېشىغا كىرىدۇ. كىرگەندىن كېيىن، بۇ، يەنى ئەبۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىم ئۇ؟ شۇ يەردە كىرىدۇ. كىرگەندىن كېيىن، يا رەسۇلاللا، ئۆزلىرى قىلسىلا، ئۆزلىرى نېمە قىلسىلا دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قىلغاندىن كېيىن قالغانلار ئاندىن كېيىن ئۇ ئىشنى قىلىپ، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇ يەردە بوغۇزايغان ھايۋان ئېلىپ كەلمىگەنلەر مۇشۇنداق قىلسۇن. كەلگەنلەر بولغان بولسا ئېھرامدىن چىقمىسۇن دەيدىغان مۇشۇنى چوق قىلىدۇ. مۇشۇنى چوق قىلىدۇ. شۇڭا دېدىلەر، يا رەسۇلاللا، ئەمدى بۇ ئۆمرە قىلىپ بولغاندىن كېيىن، ئۆمرىگە ئايلاندۇرۇش بۇيرۇغاندىن كېيىن ئۆمرىنىڭ پەرزى قانچە؟ تۆت. تۆتنى قىلسا، نېمە بولىدۇ؟ ئۆمرىدىن چىقىدۇ. ھالال بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قايسى ھالاللىق بۇ؟ يەنى ئۆمرە قىلىپ بولغاندىن كېيىن بىز بېشىمىزنى چۈشۈش ئارقىلىق ئاندىن كېيىن ھالال بولىمىز. ئۆمرىنىڭ ھەرەم، ئېھرامنىڭكى ئىچىدە قىلىشقا تېگىشلىك ھارام بولغان نەرسە بارتى. بۇ قايسى ھالال بۇ؟ ئومۇمىيسىگە ھالال بولىمىزمۇ، يېرىممۇ يا قانداق ھالال بولىمىز بۇ دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەل ھىل كۇللۇ. يەنى ھالال بولۇش دېگەن ھالال، ھەممىسى ھالال بولىدۇ. يەنى ئېھرامدىكى ۋاقتىمىزدا ھارام بولغان نەرسە بارتى. بىر قانچە. شۇ نەرسىنىڭ ئۆزى ئۆمرە قىلىپ بولغاندىن كېيىن سىلەر ئېھرامدىن چىقسىلەر، ھالال بولسا شۇنىڭ ھەممىسى شۇ ھالال بولىدۇ. مەيلى قانداق ئىش قىلساڭ بۇرۇنقىدەك ئاشۇ ھالەتتە بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇشۇنداق شۇ دېگەنتى. مانا بۇ ئىشنىڭ ئۆزىمۇ قانداق بولغان مانا جاھىلىيەتنىڭ دەۋرىدە ئاشۇلار ئاشۇنداق ئېتىقاد شۇ قىلىتتى ئەمدى. كاپىرلار. سەئىد ئىبن مۇسەييەبتىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىنى، ئاتىسى بولسا دادىسىنى، دېدى دادىسى. كەلگەنىدى بىر كەلكۈن، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە كەلكۈن كېلىپ كەتكەن. مانا ئايەتتە دېگىنىمىزدەك. شۇنىڭ بىلەن مانا يەپ قالدى. بۇ كەلكۈن ئاندا بىر جاينىڭكى ئىككى تاغنىڭ ئارىسى ئىدى. كەبىنىڭ ئۆزى ئىككى تاغنىڭ ئارىسىدا. ئىككى تاغنىڭ ئارىسىدا بولغاندىن كېيىن ئۈستۈن تەرەپ بولغان ئاۋالىن، يەنى، بۇ جەرۋەل تەرەپ ئېگىز، مانا مىسپەلە دېگەن پەس تەرەپ دېگەن گەپ بۇ كەبىنىڭ. ئۇندا شۇ تەرەپتىن كېلىپ يامغۇرنىڭ ئۆزى بېسىۋېلىپ، كەبىنىڭ ئۆزى ئىككى تاغنىڭ ئۆزى ناھايىتى بېسىۋېلىپتۇ. بېسىۋالغاندىن كېيىن كەلكۈن ئۆزى شۇنىڭ بىلەن، بېسىۋالدى. بېسىۋالغاندىن كېيىن ئۆيلەرنى ئۆرۈپ ئاشتاققاندىن كېيىن كەبىنىڭ ئۆزى ئاشتاق قالىدۇ. ئاندىن كېيىن بۇ يەردە ھېلىقى، ۋەلىد ئىبنى مۇغىرەمۇ ئاشۇ ئادەم، ئۇ يەردە چىقىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ قوماندانلىقىدا، ئاندىن كېيىن ئۇ كەبىنى باشقىدا ياساپ، ئاندىن كېيىن قىلىمىز دەيدۇ ئەمدى. شۇ دەيدۇ. مۇشۇنداق ئىش بولغان. دېگەندىكى دېدى سۇپيان ۋە دەيدۇ، شۇ دادىسى جەزمەن ما ھەدىس. ما ھەدىس، ھەر ئاينى بىر ھەدىسكۇ، ھەدىس ئۈچۈن باردۇر، نېمە بار؟ ناھايىتى ئالاھىدە بىر كاتتا بىر ئىش بار. شانلىق بىر ھەدىس بولغان بىر ئىش شۇ، مانا بار، دەپ سۇپيان مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇنداق بىر كاتتا ئىش بارتى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە بولىدۇ دېسە، مانا بۇ ھازىر دېگىنىمىزدەك شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلكۈن ئاپىتى بولۇپ، بۇ كەلكۈننىڭ ئۆزى مانا بۇ كەبىنىڭ ئىچىگە كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەبە، ئۇ ياقى مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆيلىرىنىڭكى ئۆزىنى ئۇ يەردە چۈشۈرۈپ، ۋەيران قىلىپ، ئۆرۈپ، مۇشتاق قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇلار كەبىنىڭكى دەرۋازىسىنىڭكى ئۆزىنى، كەبىنىڭ ئۆزىنى ياسىمىساقچۇ بولمايدۇ، چىڭىتىش كېرەككەن. دەپ مۇشتاق قىلىدۇ. ئەمدى بۇنى، بۇ پىكىرنى تۇنجى قېتىم قويغان ۋە ئۇنىڭكى ئۆزىنى يىغقان ئادەم ئۆزى ۋەلىد ئىبن مۇغىرە دېگەن ئادەمنىڭكى قوماندانلىقىدا بۇ ئىشچۇ قىلىدىكەن. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبەر پەيغەمبەر بولۇشتىن مانا 15 يىل بولغان بىر ۋەقە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. مۇشۇ كاتتا بىر ئىش بولۇشى دېگەنچۇ شۇ. ئۇندىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلىدۇ، ئۇندىن كېيىن بۇ قىلىدۇ، ئۇندىن ئۇ قىلىدۇ ئەمدى. شۇ ئەمدى. مۇشۇنى دەيدۇ ئەمدى. مۇشۇنى ئىشارەت قىلىپ، شۇ كاتتا بىر نەرسە بار بۇ ۋەقەنىڭ، بۇ ھېلىسىنىڭكى ئۆزىدە دېگىنىچۇ شۇ ئەمدى. قەيس ئىبن ئەبى ھازىمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى قەيس، كىردى ئەبۇ بەكىر ئەھبەس قەبىلىسىدىن بولغان بىر ئايالغا، ئۇنىڭ ئۈستىگە قېشىغا كىرىپ قالدىكى، دېيىلىدۇ ئۇنىڭغا زەينەپ دەيدىغان بىر ئايالنىڭ قېشىغا كىرىپتۇ. كىرگەندىكى شۇنى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا بۇ ئايالنى گەپ قىلمايدىغاننى كۆرۈپتۇ. گەپ قىلمىغان بۇ ئادەم، ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەسسالامۇ دېمىگەن. بۇ گەپ قىلماي جىممىدە مۇشۇنداق تۇرغاندا، تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەبۇ بەكىر دەيدىكەن، ما لەھا لا تەتەكەللەم. نېمە بولدى بۇ ئايال گەپ قىلمايۋاتىدۇ؟ دېگەن ۋاقتىدا دېدى ئۇلار، ھەججەت مۇسمىتەتەن. مانا بۇ ئايال، مەن شۈك تۇرىمەن دەپ ھەج قىلدى. يەنى شۈك تۇرىمەن دەپ، نېمە قىلدى؟ ھەج قىلدىكى، يەنى شۇنداق نەزىر قىلغان بۇ ئايال. يەنى نەزىر قىلىش ئارقىلىق مەن ھەجنىڭ ئۆزىنى گەپ قىلماي بېرىپ، كەم گەپ قىلماي، مەن مۇشۇنداق بىر ئادەمگە مانا گەپمۇ قىلماي، مۇشۇنداق قىلىمەن دەپ قىلغان ئايالتىن شۇ ئىشنى قىلىۋاتىدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇ چاغدا ئەبۇ بەكرى بۇ ئايالغا دەيدىكى، تەكەللەمى، گەپ قىلىڭ. جەزمەن بۇنداق گەپ قىلماسلىق بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ھالالچۇ بولمايدۇ، دەيدۇ. ئەمدى بۇنى كىرگۈزدى ئىمام بۇخارىي. مەن مۇشۇنداق، مەن گەپ قىلماي، مۇشۇنداق نېمە قىلىش، نەزىر قىلىش ۋە ئۆزىگە شۇ مۇشۇنداق ئىشنى قىلىمەن دەپ قەسەم قىلىشنىڭ ئۆزى بۇ جاھىلىيەت كۇپۇر دەۋرىدە كېلىپ قالغان. كۇپۇرنىڭكى ئىشىچۇ مۇشتاقتى. چۈنكى گەپ قىلماسلىق دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاۋۋال ھېچقانداق بىر گەپ، ئۇنىڭدىن باشقا قۇرئان ئىبادەت قىلمايمەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن جىممىدە تۇرۇشنىڭكى ئۆزى نەدە بۇ ئىبادەت بولىدۇ؟ ئىبادەت دېگەن جاپاغا بولىدىغان، مۇنداق ھەرىكەت قىلىدىغان نەرسە. جىم تۇرۇشنىڭ ئۆزى ئۆلۈك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. شۇڭا ئۆلىمالار بۇنىڭغا قارىتا بىر ئادەم مەن قەتئىي گەپ قىلمايمەن دەپ قەسەم قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى قەسىمى قەسەم بولمايدۇ. دەرھال بۇ ئادەم نېمە قىلىۋېتىش كېرەك؟ بۇنىڭغا كاپپارە نېمە؟ دەرھال قەسىم بۇزۇۋېتىش كېرەك. بۇنىڭغا قارىتا شۇڭا بەزى ئۆلىمالار بۇنىڭ كاپپارەت كەتمەيدۇ. قەسىم ئەمەس بۇ. چۈنكى بۇ ئادەمنى گەپ قىلمايمەن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا شاھادەت، زىكىر، تەسبىھ ئوقۇمايمەن، قۇرئان ئوقۇمايمەن، ناماز ئوقۇمايمەن، ئۇ ئىش قىلماي، بۇ ئىش قىلمايمەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن قىلىش بۇ ئادەمگە نىسبەتەن نېمىتى ئۇ؟ پەرزتى، زۆرۈرتى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمىگە؟ بۇ گەپ قىلماسلىق ئۆزى ئىنسانغا ئەمەس، ھايۋانغا لايىق. ئۇنىڭ ئۈچۈن، بۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ مەن مۇشتاقچۇ قىلىش كېرەك، دەپ مۇشتاقچۇ قارايدۇ. شۇڭا بۇنداق چېكىلمەيدۇ. بەزى ئۆلىمالار چېكىلىدۇ. ئەمما بۇ گەپ قىلمايمەن دېگەنلىك نېمە؟ نورمالدا يامان گەپنى قىلمايمەن دېگەن بولسا ئۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقىنى ياخشى گەپ، قۇرئان ئوقۇيمەن، ناماز ئوقۇيمەن دېگەن بولسا ئۇنىڭدا بولىدۇ. ئەگەر بۇنداق قىلىپ قەسىم بۇزۇۋاتقان كاپپارەت ۋاجىپ بولىدۇ دەيدىغان ئۆلىمالىرىمىزچۇ بار. مانا كاپىر دېگەن مۇشۇ. مانا مۇشۇ گەپنى بىز كاپىرنىڭ قانداق ئىكەنلىكىنى، مۇشرىكنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىشىمىز ئۈچۈن، بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىز ھازىر ناھايىتى ئېچىلىپ كەتكەن دەۋرغۇ. ھازىرقى بۇتپەرەس، ھىندۇ، مانا دىندىكىلەر، بۇددا دىنى، ۋە سىخ دىنى، ھەر خىل يەرلىكتىكى، يەرلىك يەردىكى ئافرىقا، جەنۇبىي ئامېرىكا ۋە ئۇنى ئاۋسترالىيە، جەنۇبىي شەرقىي ئاسىيا دېگەن دۆلەت ھەم بىزنىڭكى ياشاۋاتقان شۇ رايونىمىزدىكى باسقۇنچى كاپىرلارنىڭكى، كاپىر خىتاينىڭكى نېمىسىگە قارىساق، كۇپۇرنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىمىز. قانداق قىلىپ جەمئىيەتكە، جەمئىيەتنىڭ تەرەققىياتىغا، ئەقىلگە، مەنتىققە زىت ئىكەنلىكى بۇ يەردە بىلىمىز. ھېچبىر نە ئاساسى يوق. بۇ نېمە ئاساسى يوق. كۇپۇر دېگەن مۇشۇ ئەمدى. مانا بۇ ھەقىقەتتە ھالال بولمايدۇ. بۇ ئىش جاھىلىيەتنىڭ ئىشىدىندۇر، دېدى ئۆمەر، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ. جاھىلىيەتنىڭ ئىشى يەنى. شۇنىڭ بىلەن ئۇ ئايال دەرھال گەپ قىلدى. گەپ قىلىپ ئۇ ئادەم، ئۇ ئايال دېدىكى، مەن ئەنتە. كىمسەن؟ دەپتۇ. تونۇمايدىكەن ئەبۇ بەكرىنى. دېگەندىكىن دېدى ئەبۇ بەكىر، ئىمرۇئۇن مىنەل مۇھاجىرىن. مۇھاجىرلاردىن بىر كىشىمەن، دەپتۇ. دېگەندىكىن دېدى بۇ ئايال، ئەييۇ مۇھاجىرىن دەپتۇ. قايسى مۇھاجىردىن؟ يا مۇھاجىرمۇ ھەر خىل بولىدۇ يا، قۇرەيش، ئۇنىڭ باشقا، قۇرەيش قەۋمىدىن باشقىلارمۇ بولىدۇ. دېگەندىكىن قايسى مۇھاجىردىنسەن؟ دېگەندىكىن دېدى ئۇ، قۇرەيشتىن. قۇرەيشلىك مۇھاجىرلاردىن مەن. دېگەندىن كېيىن دېدى بۇ ئايال، من أي قريش أنت؟ سەن قايسى قۇرەيشتىنسەن؟ قۇرەيشنىڭكى تەكتىدىمۇ بىر قانچە قەبىلە بار. سەن قايسىسىدىن؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئەبۇ بەكرى، إنك لسؤول. جەزمەن بەك سوئال سورايدىغان ئادەم ئىكەن، ئايالكەنسەن. نېمانداق گەپ قىلىسەن جىق؟ مەن ئەبۇ بەكرى دەيدۇ. خىلاپەت بولغان، خەلىپە بولغان دەۋردە ئىكەندە، دېگەندىكى شۇنىڭ دەيدۇ بۇ ئايال، ھە، دەپ، بىزنىڭ خەلىپىمىزكەن، دەپلا بۇ ئايال دەيدىكى، ما بقاؤنا على هذا الأمر الصالح الذي جاء الله به بعد الجاهلية. مانا بىزنىڭكى ما ياخشى ئىش، يەنى ئىسلام دىنىدىن ئىبارەت، ما ئايالنىڭ ئۆزى شۇنداق بىلگەن ئىسلام ياخشى گەپنى. چۈنكى بۇ ئىسلام دىنىنىڭكى ياخشى نېمەت ئىكەنلىكىنى بۇنى بىلگەن ئادەم بىلىدۇ. بىلمىگەن ئادەم بىلمەيدۇ. كاپىر بولامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولامدۇ، ئارشاڭ مۇنداق، مۇشۇنداق نېمە قىلغان بولسا، شۇ يەنە ئەبجەش شەكىلدە ياشاۋەرسە، كۇپۇر بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسى ئاشۇنداق بولۇپ كەپتىغۇ ھازىر. بۇنى ئۇقمايدۇ ئۇنى. بۇنى ئۇقمايدۇ. ئەمدى بۇ ئايال بۇنى ئۇققان گەپتە، ئۇقمىغان، ئۇققاندىن كېيىن، مانا مۇشۇ ياخشى ئىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنىڭكى ئۈستىگە بىزنىڭكى قېلىشىمىز. داۋاملىق بىز بۇ ئىسلام دىنىغا ئەگىشىپ، بىز ئىسلام دىنىمىز بويىچە ھەرىكەت، ئىبادەت مۇشۇنداق قىلىشىمىز، مانا جاھىلىيەتتىن كېيىن، مانا بىز جاھىلىيەت كۇپۇر دەۋرىدىن كېيىن، بىزنىڭكى ئىسلام دىنىمىزگە داۋام قىلىش قاچانغىچە بولىدۇ؟ قاچانغىچە بولىدۇ؟ قانداق بولىدۇ؟ بىز داۋاملىق مۇشۇنداق قالىمىزمۇ يا قالمايمىزمۇ؟ يەنى ئۇنىڭدىن كېيىن مۇشۇ جاھىلىيەت دەۋرى كېلىپ قالامدۇ دەپ قورققان گەپتە ئەمدى. مۇشۇنداق كېلىپ قالامدۇ دېگەندىن كېيىن، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، بقاؤكم عليه ما استقامت بكم أئمتكم. مانا سىلىنىڭكى شۇ ئىسلام دىنىدا داۋاملىق شۇ بويىچە قېلىشىڭلار، سىلى مادامىكى سىلىدە، سىلىنىڭكى مەسئۇللىرىڭلار تۈپتۈز بولسۇن. يەنى سىلىگە باشلىق بولغان، سىلىنىڭكى مەسئۇل بولغان خەلىپە، نېمە، ئەمىرلەر، قوماندانلار، مەسئۇللار ھەم ئەھلى ئىلمى دەۋاتقان، مانا ھازىر ھاكىمىيەت يوق دەۋرنىڭ ئۆزىدە، مانا ياخشى كىشىلەر، ئۆزىنىڭ تۆپىگە چىققان، مەسئۇل بولغان كىشىلەرنىڭ ئۆزى قاچانكى بۇ توغرا بولسا، دىن بويىچە ماڭالىسا، سىلەر ھاكىمىيەتنى توختىتالىساڭلار، ئۇ چاغدا ھاكىمىيەت رەسمىي بەرپا قىلىپ، ئۇنىڭدىكى سىلىنىڭ ئەمىر ئۇمىرالىرىڭلار، خەلىپەڭلار، مەسئۇللىرىڭلار، باشلىقلىرىڭلار، رەئىسلىرىڭلار بولسا، ئاندىن كېيىن بۇ دىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى قولى بىلەن قالىدۇ. بولمىسىچۇ، سىلىگە ھىمايە قىلىدىغان دىننى، ھاكىمىيەتنىڭكى دىن، ئىسلام دىنىمىزدىكى مانا جازا، مانا خاتا ئىش قىلسا ئۇنى جازالايدىغان، مانا چوڭ ئىشنى مانا باشقۇرىدىغان، بۇنداق ئىش بولمىسا، ئۇ چاغدا دىنچۇ قالمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، نېمە، ئەبۇ بەكرى مۇشۇنداق دېگەن. دېگەندىكى، يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدىكى دىن بولۇپ، ئەمەلىيەتتە كىشىلەرنىڭكى مۇشۇ بويىچە ئېتىقاد قىلىشنىڭكى بىردىنبىر نېمە؟ ھاكىمىيەت. نېمە ئۇ؟ ھاكىمىيەت. شۇنىڭدەك، مانا ئۇلارنىڭ بولمىغان ۋاقتىدا ئۇلارغا مەسئۇل بولغان ئەھلى ئىلمى، ئۆلىمالار، تەقۋا كىشىلەر ھەم ياخشى مۆيسۈپەتچۇ كىشىلەر، مانا ئىلمىي كىشىلەر. مانا مۇشۇلار بولسا ئاندىكى دىن قېلىپ قالىدۇ. شۇنى ھۆرمەتلىسەڭلار، شۇ بويىچە دېسەڭلار، شۇ بويىچە گەپ ماڭساڭلار، ئاندىكى دىن قېلىپ قالىدۇ. بولمىسىچۇ، ئۇنىڭلار كارىم نېمە يوق دېسە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىكى ھالاك بولىدىغان گەپ. دېگەندە دېدى ئۇ ئايال، وما الأئمة دەپتۇ. بۇ ئىماملار دېگەن نېمە دېگەن گەپ؟ دەپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئايالنىڭ ئۆزى قارىغان ۋاقتىدا يا مۇسۇلمان بولسىمۇ، بۇ ئىمام دېگەن ئىسلام دىنىنىڭ بەزى نېمىلەر ئاڭلىمىغان گەپ. ئاڭلىمىغاندىكىن ئىمام دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىمام دېگەن، ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە، مەقسەت قىلدى، ئىلگىرى باشلىدى دېگەن گەپ. سىز باشلاڭلار دېگەن گەپنىڭ ئۆزى بۇ. ئەبۇ بەكرىنىڭ ئىماملىرىڭلار دېگەن گەپ، سىلىنىڭكى پادىشاھلىقىڭلار دېگەن گەپ ئەمدى. دېگەندىكى ئەبۇ بەكرى دېدىكى، أما كانت لقومك رؤوس وأشراف. ئايا، سېنىڭكى قومۇڭگە مانا باشلىق ۋە كاتتا كىشىلەر بولمىدىمۇ؟ كى ئۇلار، مانا ئۇلارنى نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭ پۇقرالىرىنى بۇراي، بۇراي، نېمە قىلغان، بۇيرۇيدىغان ۋە پۇقرا ئۇ كىشىگە بويسۇنىدىغان مۇشۇنداق باشلىقلار ۋە كاتتا كىشىلەرچۇ بولمىدىمۇ؟ دېگەندىن كېيىن ئۇ ئايال دەيدۇ، ۋاي شۇنداق، شۇنداق كىشىلىرىمىز بار، بىزنىڭ قەبىلىمىزنىڭكى، بىزنىڭكى جەمەت مەھەللىنىڭكى دېگەندىن كېيىن، ھە، ئۇنداق بولغان بولسا، مەن ئاشۇ، مانا باشلار ۋە كاتتا كىشىلەرنىڭ ئۆزى، ئەھلى ئىلمى، مانا ئۆلىمالار دېگەن كىشىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ، مانا ئاشۇلار نېمىدۇر؟ ئىنسانلارنىڭ ئۈستىگىچۇ مەسئۇلدۇر. ئىنسانلارنى نېمە قىلىدۇ؟ يېتەكلەيدۇ. شۇلار ياخشى بولسا، شۇلا مەۋجۇت بولساڭ، شۇلا دائىم بولسا، ئاندىن كېيىن سىلىنىڭكى ئىسلام دىنىڭىزدا رەسمىي توغرا بىر شەكىلدە تەرەققىي قىلىدۇ، راۋاجلىنىدۇ. ئەگەر بۇنداق بولمىسا شۇ، دېدىگەن ئاللانىڭ دىنى، ئاللا ئۆزى قىلىدۇ، بىز پالانى ئىشىمىز، ماكانى بىز قىلمىساق بولمايدۇ دەيدىغان مۇشۇنداق خاتا، زەھەرخەندىلىك گەپ بولغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ دىنمۇ يوق، ھەممە نەرسە يوق بولىدۇ. مانا دىن ئاللانىڭ، توغرا ئاللانىڭكى. ۋەتەن بىزنىڭ دەيدىغان مۇشۇنداق بىر سەپسەتە بار. ناھايىتى ئېغىر دەرىجىدە. ۋەتەن بىزنىڭكى، ھە، بىزنىڭ تۇرسا، دىن دېگەن ئاللا، ئاللا ئۆزى قىلىدۇ، ساقلايدۇ دەپ. ھەي، ئاللانىڭكى ئۆزى دېگەن، سەن ئۇنداق پەيغەمبەر بىر ئەۋەتىپ كوپپا چۈشۈپ قىلىپ بەرمەيدۇ، ما سەۋەبىي دۇنيا. سەن بۇنى ساقلاش ئۈچۈن بالىلىرىڭنى ئوقۇتىسەن. ئۆزۈڭ ئوقۇيسەن، قوشنىڭ ئوقۇتىسەن، ئۆلىمالار چىقىدۇ، ھۆرمەتلەيسەن، ئۇنى نېمىسى ماقۇل دەيسەن، شۇ بۇنچە ئىش قىلىسەن. ئاندىن كېيىن ساڭا مەسئۇل بولىدۇ. بۇلارنىڭ ئۆزى سىياسىي ۋە ئىقتىساد ھەممە تەرەپتىن دۆلەتنى باشقۇرىسەن. 1000 يىلدىن ياقى نېمە قىلدى مانا ئىسلام دۆلىتىنىڭ ئۆزى مانا خەلقلەرنى باشقۇرۇپ رەسمىي مۇشۇ دەۋرگە يەتكۈزۈپ ئەكەلدى. بۇ نېمە؟ بەزى ئەخمەقلار بار. مانا دىنىي تەرەپتىن ھېچقانداق سىياسەتكە ئارىلاشمىسا بولمايدۇ. ھەي، ئارىلاشماي. سېنىڭكى شۇ نەچچە مىڭ يىلدىن ياقى، نەچچە يۈزدىن ياقى مۇشۇ ئەھلى ئىلمى ئۆلىمالار ئارىلىشىپ، ھاكىمىيەت قۇرۇپ، شۇ ئارقىلىق ساڭا نېمە قىلدى؟ سېنىڭ بوۋىلىرىڭنى ئۆزىنى ساق-سالامەت، مانا ئۆلتۈرۈپ ياكى ئاسسىمىلياتسىيە قىلماي، شۇ قىلىش ئارقىلىق سېنىڭ شۇ مۇشۇنداق مانا ئۇيغۇر مۇسۇلمان قىلىپ تۇغدۇرۇش سەۋەبچى بولدى. سەن نېمە قىلالىدىڭ؟ مۇشۇ گەپ. ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى بۇ ما بابنىڭكى ئۆزىنى، ما ھەدىسنىڭ ئۆزىنى جاھىلىيەت دەۋرىگە كىرىشى، چۈنكى مانا ئاشۇ توغرا بولمىغان، ئاشۇ گەپ قىلمايمەن دەپ ئىبادەت قىلىش شۇ چاغنىڭ ئۆزى بار، يەنى كۇپۇرنىڭ قىلغىنى بۇ. شۇڭا كىرگۈزگەن گەپ. ھىشامدىن رىۋايەت قىلدى. ھىشام ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئۇرۋىدىن. مانا ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئائىشە. مانا مۇسۇلمان بولغان ئىدى بىر قارا بىر ئايال بەزى ئەرەبلەر ئۈچۈن. بەزى ئەرەبلەرنىڭكى قارا بىر ئايال قۇلى باركەن. بۇ ئايالنىڭ ئۆزى مۇسۇلمان بولغان ئىدى. ۋە بېرىتى بۇ ئايال ئۈچۈن مەسچىتتە كىچىككىنە ساتمىدەك بىر ئۆي بارتى. ھېپىش دەيدىكەن ئەرەبچىدە. ھېپىش دېگەن، مانا نورمال ئۆيدىن كىچىكرەك بىر ئۆينىڭ ئىچىگە سېلىۋالغان، ئاشۇنداق ئۆينىڭ ئۆزىنى، يەنى ئۇگا دەيدىغان گەپ. ئاشۇنداق بىر ئۆينىڭ ئۆزىنى ھېپىش دەيدۇ. مۇشۇنداق بىر ئۆي باركەن، بۇ ئايالنىڭكى قارىغاندا يالغۇز، ھېچ نېمىسى يوق. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئايال، دېدى ئائىشە، بېرىتى بۇ ئايال بىزگە مانا كېلەتتى. يەنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرىنىڭ قېشىغا كەلدى. شۇ بىزگە نېمە قىلىپ بەردى؟ بىزنىڭ قېشىمىزدا سۆزلەپ بەردى. بولغان ئەھۋالنى ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكەن. ئۇنداق قىل، مۇنداق قىل. شۇنىڭ بىلەن قاچانكى تۈگەتسە، بۇ ئايال ئۆزىنىڭكى سۆزىنى تۈگەتسە. دەيتتى ئاخىرىدا نېمە دەپ قويتتى؟ ويوم الوشاح من تعاجيب ربنا ألا إنه من بلدة الكفر أنجاني دېگەن مۇشۇ شېئىرنى ئوقۇيدىكەن-دە. ئوقۇغاندىن كېيىن نېمە دېگەن گەپ بۇ؟ ۋىشاھ كۈنى. يەنى گۇلاپكا كۈنى. ۋىشاھ دېگەن ئاياللارنىڭكى، قىز بالىلارنىڭكى بوينىغا ئاسىدىغان تېرە ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ناھايىتى چىرايلىق ياساپ، ئۇنى چىرايلىق قىلدۇرۇپ، يەنى گۇلاپ ھالەتكە ئەكىرىپ، شۇنىڭ بىلەن ما بوينىدىكى ئۆزىگە ياكى ئېسىپ مۇشۇنداق قىلغان نەرسە كېرەكنى ۋىشاھ دەيدىكەن. مانا ۋىشاھ كۈنى. ۋىشاھ كۈنى بولغان بولسا، بىزنىڭكى رەببىمىزنىڭكى ئاجايىپ كاتتا قارلىق بىر ئىش بولغان. كاتتا ئىشلارنىڭ قاتارىدا بولغان بۇ ۋىشاھ كۈنى دەيدۇ. ئاگاھ بولۇڭلار دەيدۇ. جەزمەن بۇ بىزنىڭكى رەببىمىز كۇپۇرنىڭكى شەررىدىن مېنى نېمە قىلدى؟ قۇتۇلدۇرغان. مېنى قۇتۇلدۇرۇپ، ئاندىن كېيىن مەن نېمە بولدۇم؟ مەن مۇسۇلمان بولدۇم دېگەن بۇ شېئىرنى ئوقۇپ دەپ قويدىكەن. دېگەندىن كېيىن، ئۇ ۋاقىتتاكى بۇ ئايال بۇ گەپنى تولا دەۋەرگەندىن كېيىن دېدى بۇ ئايالغا ئايشە، ۋىشاھ كۈنى دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ نېمە ئىش بولغان ۋىشاھ كۈنى، گۇلاپ كۈنى دېگەن گەپ؟ دېگەندىن كېيىن، يەنى بوينىغا ئاسىدىغان ۋىشاھ، يەنى گۇلاپ ھەم توقۇما دەيمىزغۇ بىز، ئۇ ھەر خىل ئىسىم بار. شۇڭا دېدى بۇ ئايال، شۇ ۋىشاھ كۈنى مۇنداق بىر ئىش بولغان. چىقتى مېنىڭكى بەزى ئەھلىم ئۈچۈن بولغان كىچىك بىر قىز بالىچۇق. جارىيەتنىڭ جەمئىسى جۇۋارىيە. كىچىك بىر قىز بالا، مېنىڭ بەزى ئەھلىم ئۈچۈن بولغان قىز بالا ئۆيدىن سىرتقا چىقىپ كېتىپتۇ. سىرتقا چىقىپ، ۋاھالەنكى بۇ قىز بالىنىڭ ئۈستىدە مانا نېمىدىن بارتى، تېرىدىن ياسالغان بىر گۇلاپ بارتى. تېرىدىن ياساپ قىلغان، چىرايلىق قىلىپ قويغان بىر گۇلاپ بارتى. شۇنىڭ بىلەن بۇ گۇلاپنىڭكى ئۆزى بۇ قىز بالىنى چۈشۈپ كەتتى دەيدۇ. بوينىدا چۈشۈپ كەپتۇ. چۈشۈپ قاتقاندىن كېيىن مانا ئەگىپ چۈشتى. مانا شۇ گۇلاپنىڭ ئۆزىگە ھېلىقى نېمە؟ ھۇدەييە. ھەدەئەتۇن دەيدۇ. ھەدەئەتۇن دېگەن نېمە؟ سا. ياكى لاچىن. سانىڭكى ئۆزى يا ساچۇق، يەنى كىچىك بىر ساچۇ دېمەكچى ئەمدى بۇ يەردە. بۇ گۇلاپنىڭ ئۈستىگە شۇ سىڭىپ تۆپىدە چۈشىدۇ. ھالىتىكى ۋە ئۇ گۇمان قىلىدۇ، بۇ سانىڭ ئۆزى ئۇنى گۆش دەپ، گۆش ئوخشايدۇ دەپ، يىراقتىن تېرە بولغاندىكىن، بۇ ياققا قاراپ چۈشۈپ قالغاندىكىن، بۇ گۆش ئوخشايدۇ دەپ، شىڭقىپ ئاسمان تەرەپتىن چۈشۈپ بۇنى ئېلىپ كېتىدۇ. شۇڭا بۇ ئېلىپ كېتىدۇ. ئېلىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي ئاللا، جاۋاب قىلىپ، بۇ تۇغقاننىڭ ئۆزى ئەمدى. شۇڭا بۇ قېنىدۇ بۇ، نەدىدۇ، يوقاپ كەتتىغۇ دەپ، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولىدۇ. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار مېنى مۇشۇ گۇلاپ بىلەن نېمە قىلدى؟ تۆھمەت قىلدى. تۆھمەت قىلغاندىن كېيىن مېنى شۇنداق ئازابلىدى دەيدۇ. ناھايىتى ئۇرۇپ تىللاپ مۇشۇنداق قىلدى. بۇ ئازاب شۇ دەرىجىگە باردىكى، يەتتى بۇ ئازاب. مېنىڭكى ئىچىمدە شۇ بولدىكى، جەزمەن ئۇلار مېنى ئىزدىدى، بۇلار بۇ گۇلاپنىڭكى ئۆزىنى مېنىڭكى ئالدىمدىن. ئاي، ئالدىغا تىقىۋالغان ئوخشايدۇ دەپ قىپيالىڭاچ قىلىپ مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. مۇشتاق رەسۋا قىلىۋاتقان كۈن دەيدۇ مېنى. شۇڭا مۇشتاق دەپ، مۇشتاق تۇردۇق. مېنى شۇ ئارىدا ئۇلار مۇشتاق مېنىڭ ئەتراپىمدا ئاشتاق تېڭىپ، يالىڭاچ قىلىپ، ئىچ-تاشقا ھەممە تىقىۋالغان ئوخشايدۇ دەپ بوزەك قىلىپ ئەمدى. مۇشتاقچۇ قىلغانتى. مۇشتاق تۇردۇق، ۋاھالۇكى مېنىڭكى مۇشۇنداق، مېنى جاپا مۇشەققەت، مۇشتاق قىيىنچىلىق ئەھۋاللىرىمدا ئىدىم. مۇشتاق تۇردۇق. شۇنداقلا ئالدىن قىلىپ قالدى ھېلىقى، نېمە، سانىڭكى ئۆزى، ھەتتاكى باراۋەر بولدى بىزنىڭ بېشىمىزغا. سا پەيدا بولۇپ، شۇنداق بېشىمىزغا كېلىپ، مانا مۇشتاقچۇ كەلدى. ئاندىن كېيىن تاشلىدى، بۇ سا بۇ گۇلاپنىڭ ئۆزىنى تاشلاپ، كوپپا تاشلاپتۇ. شۇنىڭ بىلەن ئالدىلار، بۇلار بۇ گۇلاپنى ئالدى. گۇلاپ، ھوي، مېنى ئېپتۇ، ۋاي، ماكىنا ئەمەسمۇ، دېدى. شۇنداق قىسقا ئەمدى، شۇ جىق ئەھۋاللار بولىدۇ. دېگەندىكى دېدىم مەن ئۇلار ئۈچۈن. هذا الذي اتهموني به. مەن مۇشۇ، مۇشۇمۇ، مېنى تۆھمەت قىلغان نەرسە مۇشۇمۇ؟ ۋاھالۇكى مەن بۇنىڭدىن مانا بىزار تۇرسام، مەن پاك تۇرسام، مېنى تۆھمەت قىلغان نەرسە مۇشۇمۇ؟ دەپ مۇشۇنداق بىر ئىش بولغان. مەن مۇشۇ ئىش ئاجايىپ بىر ئىش بولغانتى. بولمىسا ئۇ سانىڭ ئۆزى قانداق بىلىدۇ ئۇنى؟ ئۇنى ئاپىرىپ بۇ يەرگە ئېلىپ كېتىپ، ئاندىن كېيىن ئەكىپ جايىغا تاشلاپ قويۇش قىلمايدۇ. مەن بۇ ئاللا تائالا مېنى سانىڭكى ئۆزى ياراتقان زات ئۆزى بولغاندىن كېيىن، مەن ئۆزى ئاش باشقا ئەكىپ مۇشتاق مېنى قۇتۇلدۇرغان. شۇ كۈنى مۇشتاق بىر ئىش بولغانتى دەپ، مەن مۇشۇ گەپنى چۆزگەن. ئەمدى، يەنى دېمەك نېمە؟ بۇ ئىشنىڭ ئۆزى كۇپۇردا بولغان. يەنى ئىسلام كېلىشنىڭكى ئالدىدا كۇپۇر دەۋرى، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە بولغان. جاھىلىيەت دەۋرى دېگەن ئاشۇنداق قانداق قىلىدۇ ئەنە؟ ئاشۇنداق ئۇ يەردە ھۆرمەت يوق، ئۇ جاينىڭ ئۆزىدە بۇ يەردە غۇرۇر يوق، بۇ يەردە قىلساڭ بولمايدىغان نەرسە يوق. ئۆزىنىڭ مەقسىتىگە يېتىش ئۈچۈن بارلىق ئىشلارنى ھەممىنى قىلىدۇ. كۇپۇر بۇ. شۇڭا ھازىر قاراپ باقايلى. كۇپۇر دەۋر، كۇپۇر ھاكىمىيەتنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ مەقسىتىگە يېتىش ئۈچۈن ئىنسان ھەقلىرىگە بىكار گەپ بۇ. ئىنسان ھەقلىرى، ئاياللار ھوقۇقى، يەنى ھايۋاناتلار نېمىسى، مانا ھوقۇقى، ئۇ ھوقۇق، بۇ ھوقۇق، ئۇ بىرلەشمىش، ئۇ بۇ دېگەن بىكار گەپ. نېمە ئۇ بىكار گەپ؟ ئۆزىگە مەنپەئەتىگە كەلسۇن، ئۇنى نېمە قىلىپ قويىدۇ؟ تاشلاپ قويىدۇ. دېموكراتىيە، ئۇ دېگەن نېمە؟ ئۇ بىكار گەپ. مانا بۇنى تاشلاپ قويۇپ قانداق قىلىدۇ؟ پۈتۈن رەسۋالىق، پۈتۈن ئەسكىلىكنىڭكى ھەممىسى ئىنسان قەلبىدىن چىققان قىيناش، مانا ئازارلاش، خارلاشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشلارنى قىلىشنىڭ ئۆزى كىم قىلىدۇ بۇنى؟ كۇپۇر قىلىدۇ. بۇنىڭكى بىردىن مىسالى بىزنىڭكى نېمە؟ بىزنىڭ خەلقىمىزنى مانا كاپىرلار قانداق قىلىۋاتىدۇ؟ بىز مۇشۇنى قاراپ بىلسەك بولىدۇ. ئەمما مۇسۇلمانلارچۇ ئۇنى قىلمايدۇ. ئىسلام دىنىمىز بىر ئادەمنى ئۇرۇشقا، تىللاشقا قەتئىي بولمايدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى جازا ئۆتكۈزۈپ، جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، بۇنىڭغا قارىتا قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە جازا بولغان بولسا، ئۇنى ئىجرا قىلىشقا بولىدۇ. ئىجرا قىلىپ، ئاشتاق بۇنى ئۆلتۈرىمىز، قىيناشقا بولمايدۇ. قىينىمايدۇ. شۇڭا ھايۋاننى ئۆلتۈرگەن ۋاقىت، قۇربانلىق قىلغان ۋاقتىڭىزدا قىينىماڭلار، پىچىقىڭ بىلەڭلار دېيىشكە سەۋەبچى شۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا، بولۇپمۇ دەررە ئۇرۇش ۋە ھاكازا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە رەجىم قىلىش، يۈزىگە ئۇرماڭلار، مانا بېشىغا ئۇرماڭلار دەيدۇ. ئۇنى قىينىماڭلار دەيدۇ. مانا مۇشۇنداق باشقا ئىش ۋاقتىدا ھېچقانداق ۋاقىتتا ئىسلام دىنىمىزدا بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى ھېچقانداق ئۇرمايدۇ، تىللىمايدۇ، ئۇنى كەمسىتمەيدۇ. ھەتتا كاپىر بولسىمۇ يۈزىگە چېقىلماڭلار دەيدۇ. يۈزىگە ئۇرماڭلار دەيدۇ. چۈنكى يۈز دېگەن نېمە؟ ئەڭ مۇقەددەس جاي بولغان يەر. مانا ئىسلام تارىخىدا ھېچقانداق بىر يەرنىڭ ئۆزىدە، ئەمدى ما خەلق مۇسۇلمان بولسا، ھاكىمىيەت باشقا بولۇپ قالسا، ئۇ گەپ قىلدى. مىسىردا بولدى، ئۇ جايدا بار. ئىنسان قەلبىدە چىققان قىيناش ئىشىنى. ئۇچۇ ھازىر بولۇۋاتىدۇ بەزى يەرنىڭ ئۆزىدە. بۇ ئىسلام ھاكىمىيەت ئەمەس. خەلق مۇسۇلمان بولغان بىلەن. بۇنداق بىر ئىش تارىختا ھېچقانداق يەردە يوق. ئەمما كۇپۇرلارچۇ، مەسىلەن، ئىسپانىيەدە، ئەندەلۈس بولۇۋاتقان قانداق قىيىن قىستاق. شۇنىڭدەك مانا سوۋېت ئىتتىپاقى دېگەن لېنىن ۋە ئۇنىڭكى نېمىلىرى، شۇنداق ماۋزېدۇڭ دېگەن خىتاي قانداق ئىشلارنى قىلدى؟ بىزنىڭ ۋەتىنىمىز بۇ ھازىر قانداق قىيىن ئىدى؟ مانا مۇشۇنداق قىلىپ بۇلار ھۆرمەتمۇ يوق، بۇ كۇپۇرنى قىلغۇچى شۇ. دۇنيادا يامان ئىشنىڭكى مەركىزى نېمىسى پەيدا قىلغان كۇپۇرلار. مانا بۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاگاھ بولۇڭلار، بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم قەسەم قىلماقچى بولسا، قەسەم قىلمىسۇن، پەقەت ئاللا بىلەنچۇ قەسەم قىلسۇن. قەسەم قىلىمەن دەيدىغان ئىش بولۇپ قالغان بولسا، قەتئىي ئاللانى تىلىغا ئېلىپ تۇرۇپ، ۋاللاھى بىللاھى، ئەرەبچە بولۇپ قالغان بولسا، ياكى ئاللا بىلەن قەسەم قىلىمەن، ياكى ئاللانىڭكى سۈپەتلىرى بولغان راھمان تائالا بىلەن سۈپەت قىلىمەن، رەب تائالا بىلەن سۈپەت قىلىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلسۇن، مەن رەب تائالا بىلەن قەسەم قىلىمەن دەپ نېمە قىلسۇن، قەسەمچۇ قىلسۇن دەيدۇ. ئەمدى قانداق قىلدى دېسە، بىرتى قۇرەيشنىڭ ئۆزى قەسەم قىلدى ئۆزىنىڭ ئاتىلىرى بىلەن. نېمە دەيتتى؟ مېنىڭ ئاتام بىلەن، دادام بىلەن، ئەجدادلىرى بىلەن قەسەم قىلىمەنكى، ما ئىشنى قىلىمەن يا قىلمايمەن دەيتتى بۇلار. كۇپۇر مۇشۇ. چۈنكى قەسەم دېگەن نېمە گەپ؟ قەسەم ئۇ ئادەمگە نىسبەتەن بىر ئىشنى قىلىمەن، قىلمايمەن دەپ چىڭىتىش ئۈچۈن ئۇنىڭدىن يۇقىرى بولغان، مۇقەددەس بولغان نەرسە تىلغا ئالىدۇ. بىزنىڭكى مۇسۇلمانلار، ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلارنىڭ ئەڭ مۇقەددەس بولغان زات كىم؟ ئاللا. ئاللانى مانا شاھىت قىلىپ تىلغا ئېلىش ئارقىلىق ئۇنىڭكى ئىشنى جەزمەن قىلىشنى تەكىتلەيدۇ. بۇ كۇپۇر دېگەن ئۇنىڭكى ئېتىقادىدا ئاللا مۇقەددەس دەپ بىلمىگەندىكىن، نەئۇزۇبىللا، يوق دېگەندىكىن، بۇنىڭكى قارشىلىقى بولغان ئۆزى مۇقەددەس دەپ بىلىۋالغان ئاتا-ئانىلىرى، نېمىلىرى، قانۇنلىرى، ئىنسان نېمىسى، ۋىجدانلىرى، ھوقۇقلىرى ياكى خەلقى ياكى مىللەت مەجلىسى ۋە ھاكازا دەپ مانا مۇشۇنداق قىلىدىغان نېمىلەر بار، قەسەملەرچۇ بار. بۇ نېمە؟ كۇپۇرنىڭ قەسىمى. بۇنداق قەسەمچۇ ئەمەس. ئەگەر مۇشۇنداق قەسەم قىلسا، خاتا ئىش چوققان بولىدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەھلىفۇ بىئابائىكۇم. سىلەر سىلەرنىڭكى ئاتاڭلار نېمە قىلماڭلار، قەسەمچۇ قىلماڭلار. ئەمدى يەنە باشقا رىۋايەتتە ئاتاڭلار باشقا نەرسە بىلەن. شۇنىڭدا بىز قەسەم قىلماقچى بولساق، جەزمەن قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا كۆرسەتكەن مۇشۇ شەكىلدە قەسەم قىلىمىز. ئەمما بۇنىڭدىن باشقا بولغان ھەر قانداق، مەسىلەن، مېنىڭكى تەشكىلاتىمنىڭكى بىلەن قەسەم قىلىمەن. تەشكىلاتىمنىڭ نىزامى بىلەن، تۈزۈكى بىلەن، ئانداق بىلەن، مانداق بىلەن، يا ھۆرمەتلىك باشقان بىلەن، يا ئىنجىلنى تۆپىگە بېشىغا قولىنى قويۇپ ياكى ئۇنداق قەتئىيچۇ بولمايدۇ. بۇنىڭدا نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىشچۇ كېرەك. مېنىڭ غۇرۇرۇم بىلەن، ۋىجدانىم بىلەن ياكى مىللىتىمنىڭكى مۇقەددەساتى بىلەن ياكى ئۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن دېيىش قەتئىي بولمايدۇ. تۈپتە نېمە ئۇ؟ خاتا ئىش. مانا ئۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ئۇلار ھازىر مانا دۇنيانى ئۇ ئىسلام دىنى ھاكىمىيەت بولمىغاندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا كۇپۇر بولغاندىن كېيىن كۇپۇرغا ئالاقىدار بولغان قەسەمنىڭ ھەممىسى مۇشۇنداق بولۇپ كەتتى ھازىر. جەزمەن قاسىم، بىرتى قاسىم ماڭتى، جىنازىنىڭكى ئالدىدا ماڭتى. ۋە تۇرمايتتى، بۇ قاسىم جىنازا ئۈچۈن ئۆرە تۇرمايتتى، ئولتۇرغان بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا جىنازا كېلىپ قالغان بولسا، ئولتۇرغان بولسا، ئۆرە قىلىپ، بۇنداق ھۆرمەتلەپ قوپمايتتى. قاسىمنىڭكى ئېتىقادى شۇ ئىكەن. ۋە خەۋەر بەردى بۇ قاسىم، نېمىشقا ئۇنداق قىلىسەن دېگەن ۋاقىتتا ئائىشەمدىن، دېدى ئائىشەم. بىرتى ئەھلى جاھىلىيەت تۇردى، بۇ ئەھلى جاھىلىيەت مانا ئاشۇ جىنازىغا نېمە قىلدى؟ ئۆرە تۇردى. ئاشۇ جىنازا كېلىپ بولغۇچە ھەممىسى ئۆرە تۇرۇپ، ئەتراپ مۇشۇنداق قول قوشتۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىدا نېمە دېگەن؟ ئۇنداق ئۆزى، نېمە، ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، كاپىرلارغا كۇپۇر ئوينىمۇ قىلىڭ، دورىماڭلار، ئوخشىماڭلار دېگەن. دېگەندىن كېيىن بىز بۇنداق قىلساقچۇ بولمايدۇ دەپتىكەن. ئەمدى ئائىشەمنىڭكى بۇ ھەدىسنى بۇ قاسىمغا دېيىشى، ئائىشەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھۆرمەتلەڭلار، ئۇلۇغلاڭلار، قوپۇڭلار دېگەن ھەدىسى بار. ئەمدى ئائىشەمنىڭ ئۆزى بەلكىم ئۆيدە بولغاندىكىن ئۇ گەپنى ئۆزى ئۇقمىغان بولۇشىچۇ مۇمكىن. بۇ بىر ئىختىلاپىي بولغان مەسىلە. بەزىلەر قوپمايمىز دەيدۇ، بەزىلەر نېمە دەيدۇ، قوپىمىز دەيدۇ، بەزىلەر مۇشۇ جىنازىنىڭ ئالدىدا مېڭىشچۇ ئوبدان دەيدۇ، بەزىلەر كەينىدە مېڭىش ئوبدان دەيدۇ. مۇشۇنداق نېمىلەر بار، مۇشۇ رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن ئىختىلاپ بار. شۇ ئىختىلاپ بار. شۇڭا دەيتتى بۇلار. مانا ئۇ يەنە قوپۇپ، ئاشۇ، يەنە جىنازا كەلگەن ۋاقىتتا كاپىرلار قاچانكى ئۇنى جىنازىنى ئۆزى كۆرسە دەيتتى. نېمە دەيتتى؟ كۇنتى فى ئەھلىكى ما ئەنتى دەپ، ما ئەنتى دەپ مۇشۇ گەپنى ئىككى قاتارچە دەپ قويدى. ئولتۇرغان بولسا، ھەممىسى دىككىت قوپۇپ، دىككىت قوپۇپ، نېمە دەيتتى ئۇلار؟ كۇنتى فى ئەھلىكى ما ئەنتى دەپ قويدى. يا ئىككى قاتار دەيتتى بۇلار. نېمە دېگەن گەپ بۇ؟ ۋاي، بولغان ئىدىڭ سەن، سېنىڭ ئەھلىڭدە بولغان ئىدىڭ. سېنىڭ ئەھلىڭدە بولغان ئىدىڭ. مانا بۇنى سېنىڭ ئەھلىڭدە ھازىر مۇشۇنداق بولغان ئىدىڭ. ئاندا بىر نەرسىكى سەن، ئاندا بىر نەرسىكى سەن ئىدىڭ. يەنى ئاندا بىر نەرسىكى سەنكى، سەن قانداق بولساڭ، سەن قانداق بولساڭ، سېنىڭكى ئەھلىڭدە مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە مەن ياخشى بولۇپ، ئوبدان بولۇپ، ياخشى ئىش قىلغان بولساڭ، سەن ئۆلگەندىن كېيىنمۇ ھازىرمۇ ياخشى ئىشتا بولىسەن. ئەگەر سەن بۇ ئەھلىڭنىڭ ئىچىدە، بۇ دۇنيادا ياخشى ئىش قىلماي، ئەسكى ئىش قىلىپ مۇشۇنداق قىلغان بولساڭ، بۇ يەردىمۇ نېمە بولىسەن؟ ئەسكى بولىسەن دەيتتى. ئەمدى بۇلارنىڭ ئېتىقادىدا بۇ، يەنى بۇلار روھ ئۆلمەيدۇ دەيدىغان ئېتىقادتىكى كىشىلەرچۇ بار، كاپىرلارنىڭ ئۆزى ئەمدى. قەدىمىي دەيدىغان. مۇشۇ ئېتىقادتىكى دەۋاتقان گەپلەر ئەمدى. مۇشۇنداقچۇ دەيتتى. بۇ ئۇچانىزدا ما ئەنتىنىڭكى مەنىسى نېمە؟ مۇشۇ. ئەمدى يەنە بىر مەنىنىڭ ئۆزى، سەن بولغان ئىدىڭ، سېنىڭ ئەھلىڭدە بولغان ئىدىڭ. سېنىڭ ئەھلىڭدە بولغان ئىدىڭ. ئاندا بىر ۋاقىتتىكى سەن ئىدىڭ. يەنى سەن بولغاندەك، سەن ئاشۇ ئەھلىڭدە بولغاندەك، سەن يەردىمۇ سېنىڭ ئۇ يەردە نېمەڭ بار، بىر ئەھلىڭ بار. ئۇ يەردە ھېچقانداق نېمە قىلىپ قالمايسەن، غېرىبچۇ سېلىپ قالمايسەن دېگەن گەپچۇ چىقىدۇ. بۇ نېمە شۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، بولغان ئىدىڭ سەن، سېنىڭ ئەھلىڭدە بولغانتىڭ. يەنى سەن ھازىر دۇنياچۇ مۇشتاق ياشىدىڭ، يەنى ناھايىتى مۇشتاق بىر ئادەم. ما ئەنتى. نېمە بولدۇڭ ھازىر؟ دۇنيادا ياشاپ كېتىپ، ۋاي، مەن ئانداق مىندىم، مەن مۇنداق باي، مۇنداق ئۇلۇغ ئادەم، مۇنداق كۈچلۈك ئادەم، مۇنداق چىرايلىق ئادەم، مۇنداق باي ئادەم دەپ كېتىتتىڭ ھۆركىرەپ. ئەمدى نېمە بولدۇڭ؟ نېمە بولدۇڭ؟ قاراپ باق، مېنى 2 مېتىر يەنە تەكتە كېلىپ كەتتىڭ. دېگەن گەپ مۇشۇنداقچۇ دەپ قويدى. مۇشۇنى ئىجرا قىلدى. ياكى بولمايدۇ، بولغان ئىدىڭ سەن، ئەمدى نېمىدە؟ بۇرۇن ئەھلىڭدە بولدۇڭ. دۇنيادا ياشاپ كەتتىڭ. ما ئەنتى مەررەتەين. ئەمەس سەن، نەپىيىمىز، ئەمەس سەن ھازىر ئىككى قاتا ئەمەس. يەنى ئەمەس سەنكى ئىككى قاتا ئۆلمەيسەن. ئىككى قاتا ئۆلمەيسەن دېگەن گەپ. يەنى بۇنىڭدىكى بىر ئۆلدۈڭ، ئۇنىڭدىكى تىرىلىپ يەنە بىر قىلىدىغان ئىشچۇ يوق. پەقەت ئۆلدۇق، تۈگىدۇق. نېمە دەيدۇ كاپىرلار؟ بىزنىڭكى ھاياتىمىز، ئىننەمەل ھاياتۇ لەھۋۇ ۋە لەئىب. بىزنىڭكى ھاياتىمىز يەپ ئىچىش. بۇنىڭدىكى ئۆلۈش، يەنى ئۆلگەندىكى تىرىلىش يوق دەيتتى. بۇنىڭغا ئاساسەن مانىڭ ئۆزى نەپى. يەنى سەن ھاياتىڭدا ياشىۋالدىڭ. ئەمدى سەن نېمە ئەمدى؟ ما ئەنتە مەررەتەين. ئەمما ئىككىنچى قاتا، يەنە بىر قاتا تىرىلىپ، يەنە بىر ئۆلۈپ قىلىدىغان ئىشىڭ يوق. تىرىلمايسەن، توپۇپ ئايرىلىپ كەتسەن، تۈگەپ كەتسەن دېگەنچۇ مۇشتاقچۇ گەپ بولدى. مۇشۇ گەپنى دەيدىكەن ئەمدى. شۇ چاغدا كاپىرلار. ھازىرمۇچۇ كاپىر بولغان، ئاشۇ كاپىرلارنىڭكى جىنازا ماراسىم دېگەن يەرگە قاراپ باقساق، مەن ئۆزىگە تۇشلۇق ئاشۇنداق بىر ئۆرپ-ئادەتلىرى بار، مۇراسىملىرى بار. بۇ ھېچقانداق نەرسە توغرىچۇ ئەمەس. خىرىستىيانلارنىڭ، يەھۇدىينىڭ قاراپ باقايلى. مانا مۇشۇ ئىشلارچۇ، مانا ئاشۇنچە بىلىمىز. بۇ كۇپۇرنىڭ ئىشى. بىز جىنازا ئىشىنىڭ ئىچىدە قانداق قىلىمىز دېگەننى قۇرئان ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ بەرگەن، شۇ بويىچە قىلىمىز. ئۇنچىلا رەسمىيەتچى يوق. ئەمر ئىبن مەيمۇندىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەمر، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مۇشرىكلار بىرتى ئۇلار قايتمايتتى جەمئىدىن. يەنى نېمىدىن؟ يەنى نېمىدىن؟ مۇزدەلىپىدىن. مۇزدەلىپە كېپلا ئەرپاتقا بارمايلا، ئاندىن كېيىن ئۇ يەردە يېنىپلا مىناغا قايتىدىغان ئىشنىچۇ نېمە قىلمايتتى ئۇلار؟ ئۇنداقچۇ قىلمايتتى. ھەتتاكى كۈن نېمە قىلغاي؟ كۈنچۇ چىققاي. شەبىر دېگەن تاغقا. يەنى كۈن ئۆزى كۆتۈرۈلۈپ، كۆتۈرۈلۈپ، ئاندىن كېيىن كۈن نەرسە ئۇيى، نەيزە بويى چىققاندىن كېيىن ئۇ كۈننىڭ نۇرى سەبىر دېگەن تاغنىڭ ئۆزىگە چۈشىدىكەن. نۇر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قايتىمىز مۇزدەلىپىدىن دەيدىكەن ئىنسانلار. مۇشۇنداق قىلىتتى. شۇنىڭ بىلەن ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشنىڭ ئۆزى نېمە قىلدى؟ مۇخالىپەتچىلىك قىلىپ، مانا قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈن چىقىشتىن بۇرۇن. ئەتىگەندە مۇزدەلىپىدە قاراڭغۇدا ناماز ئوقۇپ، مانا كۈن چىققانغا قەدەر ئاپئاق ئايدىڭ بولغانغا ئۇ يەردە دۇئا قىلىپ، ئاندىن كېيىن قىبلىگە قاراپ تۇرۇپ، تازا دۇئانى تازا قىلىپ، مانا كۈن چىقىشتىن بۇرۇن ئاندىن كېيىن مىناغا قاراپ نېمە قىلغان؟ قايتقان. دەيدۇ ئەمدى. دېدى بۇ يەھيا ئىبن مۇھەللەب. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھۈسەيىن. بۇ كىشى بولسا ئىكرىمىدىن. ۋە كەسەن دىھاقان دېگىنى، بۇ گەپنىڭ مەنىسى نېمە؟ دېدى ئىكرىمە، مەل ئايە مۇتاتابىئەتەن. دەپ مۇشۇنداقچۇ تەپسىر قىلدى دەيدۇ. يەنى ئۇلار ئۈچۈن جەننەتتە نېمە بار؟ بىر قاچا باركى، نېمە ئۇ؟ دىھاق. توشۇپ تۇرغان، لىق توشقان، ئارقىمۇ-ئارقا بۇ توشۇش تۈگىمەيدىغان بىر قاچا بىلەن، مانا شاراب بىلەن ئۇلارنى جەننەت نېمە قىلىدۇ؟ مانا ھۆرمەتلىنىدۇ، شۇ نەرسە بار دېدى. ئىننە لەدەيھىم مەفازە ۋە ھەدائىقە دېگەن ئاشۇ ئايەتتە. شۇنىڭ بىلەن بۇ ئايەت مۇشۇنداق دېدى. دېگەندىكى دېدى بۇ ئىكرىمە ۋە دېدى ئىبن ئابباس. ھەم دىھاق دېگەن مەنىسى گەپ دەيدۇ. دېدى ئىبن ئابباس، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتام بولغان ئابباستىن. دەيدۇ بۇ ئابباس جاھىلىيەت دەۋرىدە. ئەمدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن كېيىن، شۇ 5 يىلدىن كېيىن، يەنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشىدىكى، ھىجرەتنىڭكى 3 يىل، ھىجرەت قىلىشتىن 3 يىل بۇرۇن تۇغۇلىدۇ. 3 يىل بۇرۇن تۇغۇلغاندىن كېيىن، يەنى ئىبن ئابباسنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، ئىبن ئابباسنىڭكى 3 يىل بۇرۇن تۇغۇلغاندىن كېيىن، ھىجرەتتىن بۇرۇن، يەنى ئىبن ئابباس بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئۈچۈن ئالدى ھىجرەت، نېمە، جاھىلىيەت دېدۇق. ئۇ چاغدا يوق. ئەمما بۇ گەپنى بۇنداق دېيىشنىڭ ئۆزىدە، شۇ بەزى ئالىملار جاھىلىيەت دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىنى پەتھى قىلىشنىڭ ئالدىدىكى جاينىڭ ئۆزى جاھىلىيەت دەۋرى دەيمىز دېگىنى شۇ، مۇشۇ ھەدىسكە قاراپ. ئەمدى بۇ ئابدۇللا ئىبن ئابباس ئۆزىنىڭ ئاتىسىنىڭكى ئۆزى بۇ گەپنى دېگەن بولۇشى مۇمكىن. شۇ گەپنى ئىچىدە بار. شۇڭا ئاتىسى بولغاندىكىن شۇ جاھىلىيەت دەۋرىدە مېنىڭ ئاتام مۇنداق دەپ بەردى دەپ. مانا نېمە دەيتتى؟ دەيتتى ئاتام، ئىسقىنا كەئسەن دىھاقا. مەن سۇغارغىن بىزگە بىر قاچا بىلەنكى ئارقىمۇ ئارقا كېلىپ تۇرىدىغان شاراب بىلەن مۇشۇنداق شۇ سۇغارغىنچۇ دەيتتى. دەيدۇ. ئەمدى بۇ جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇنداق ھاراقنىڭ ئۈچىنى، ھارام نەرسىنىڭ ئۆزى ئۇ بىلمەيدۇ. ھاراق ھارام، زىنا ھارام، رىبا ھارام، ئا نەرسە ھارام دەپ ئىسلام دىنى بەركىتكەن نەرسە ئۇ بىلمەيدۇ. بىلمىگەندىكىن نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى ئارقىسى ھالال بۇ، ئىچىۋەر دەپ سۇنىڭ ئورنىدا ئارقىمۇ ئارقا كەلتۈرگەن ۋاقتىدا دىھاق دېگەن گەپنىڭكى ئۆزىنى، مانا كەسەن دىھاقان، كەسكەن لىق توشقان قاچا، دىھاقان ئارقىمۇ ئارقا دېگەن گەپ. مۇشۇ گەپنىچۇ ئىشلىتىدى. بۇ كۇپۇرنىڭچۇ قىلىقى ئىدى. دەپ، ئۇ ئايەتنىڭكى تەپسىرىنى مۇشۇنداقچۇ دېۋاتىدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر سۆزنىڭكى ئەڭ راستچىللىقى دېدى ئۇنى شائىر. شائىر دېگەن سۆزنىڭكى ئەڭ راستچىل سۆز، مانا لەبىد دېگەن ئادەمنىڭكى سۆزىدۇر. دەيدۇ ئەمدى. بۇ يەردە كەلىمەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى كالام مەنىسىدە. كەلىمە بولمىسا لۇغەت، مانا ئىستىلاھ مەنىسى، نەھۋى ئۆلىمى بىر ئېغىز گەپنى كەلىمە دەيدۇ. بۇ يەردە كالام مەنىدە. يەنى شائىر، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭكى ئالدىلىرىدا شۇ ئەرەب يېرىم ئارىلىدا ئاجايىپ ئەدەبىيات تەرەققىي قىلغان بىر دەۋر. دەۋر بولغاندىن كېيىن، مانا ھەر شائىر شۇنداق جىق چىققان. جىق چىققان بولغاندىن كېيىن، بۇلارنىڭكى شائىرنىڭ ئۆزىدە ھەر يىلى بىر مۇراسىم قىلاتتى. ئۇ مۇراسىم قىلىپ، شۇ شائىرنىڭكى، قايسى شائىرنىڭكى بىرىنچى دەرىجىگە ئېرىشكەن بولسا، شۇنىڭكى شېئىرىنىڭ ئۆزىنى مانا ئالاھىدە يېزىپ، كەبىگە ئاسىدىغان گەپ. شۇنداق بىر ئىش بولاتتى. مانا شۇ شائىرنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئەڭ توغرا سۆزنىڭ بىرسى لەبىد دېگەن ئادەمنىڭ نېمىسى ئۇ؟ سۆزى. مانا مۇشۇ ئادەم نېمە قىلغان؟ شائىرنىڭ ئىچىدە ئەڭ توغرا سۆزنى شۇ دېگەن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى لەبىد دېگەن كىم؟ لەبىد دېگەن ئادەمنىڭ ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئالدىلىرىدا ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولۇپ، مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى ھەرگىز بۇنىڭدىكى شېئىر ئېيتقان ئادەمچۇ ئەمەسكەن. بۇ ئادەم 150 يىلمۇ ئەتراپىدا ئۆمۈر كۆرگەن ئادەمكەن. شۇ بۇ جاھىلىيەت دەۋرىگە ئاساس بولغان ما گەپنى كىرگۈزۈش ئۈچۈن. بۇ نېمە دېگەن؟ ئەلا كۇللى شەيئىن ما خەلەللاھە باتىلۇ. ئاگاھ بولۇڭلار، دىققەت قىلىڭلار. مانا ھەر قانداق بىر نەرسە ئاللادىن باشقا، ما خەلا ما ئادال، يەنى ئاللادىن سىۋاللا دېگەن گەپ. ھەر قانداق بىر نەرسە ئاللادىن باشقا باتىلدۇر دېگەن. ئەمدى ئاللادىن باشقا نەرسە نېمىسى باتىل. بۇنىڭ ئىچىدە مانا ئاللاغا تەئەللۇق بولغان، ئاللاغا ئىمان كەلتۈردۈم دېگەندىن كېيىن ئىماننىڭكى ئاساس مەركىزى نېمە؟ بىرىنچى يادروسى، يەنى ئاللا. ئاللاغا ئىمان كەلتۈردۈم دېگەنكى، ئاللاغا تەئەللۇق بولغان، مانا ئاللانىڭ سۈپەتلىرى، مانا قىلىقلىرى، ئاللانىڭ زاتى ۋە كىتابلىرى، پەيغەمبەرلىرى، شۇنىڭدەك ئۆلگەندىن كېيىنكى دۇنيا بولغان يەنە بىر دۇنيادىكى مانا جەننەت، دوزاخ، سىرات، ھەشر دېگەن مۇشۇنىڭ نەرسىنىڭ ھەممىسى شۇ بولىدۇ. مانا مۇشۇنى كۆزگە ئالىمىز، مۇشۇنى تۇتىمىز. مۇشۇ نەرسىدىن باشقا بولغان، بۇنى ئاساس قىلمىغان نەرسىنىڭ ھەممىسى باتىلدۇركى، ئۇ خاتا، ئۇ توغرىچۇ ئەمەس. بۇ گەپچۇ شۇ. يەنى دېمەك، كاپىر دەۋرىمىزدە مۇشۇنداق بىر گەپنى توغرا گەپ قىلىپ چىقارغان بىر ئادەمچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ۋە بەرتى ئۇمەييە ئىبن ئەبى سەلت شۇكى مۇسۇلمان بولغان بۇ ئادەم ئەڭ ئازچۇ قېلىپ قالغان مۇسۇلمان بولۇشقا دەيدۇ. ئەمدى ئۇمەييە ئىبن ئەبى سەلت دېگەنمۇ بۇ جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزى ئۆتكەن بىر ئادەم ئىكەن. بۇ ئادەمنىڭ ناھايىتى جىق شېئىرى باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نېمىدە بىر ئادەمنى كېتىپ قالغاندا بۇ شېئىرى بار، ئوقۇپ بەر دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى 100گە يېقىن بىر شېئىرنى ئوقۇپ بەردىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ شېئىرنى ئوقۇپ ئاڭلىغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزى شېئىرى مۇسۇلمان بوپتىكەن، ئەمما ئۆزى بولماپتىكەن دېگەن بىر گەپنى دەپتىكەن. دېگەندىكىن شۇڭا ئىمام بۇخارىي ما ئىككى ئادەمنىڭ گېپىنى ما يەرگە كىرگۈزۈشى، كاپىر دەۋرىنىڭ ئۆزىدە ھەممىسى ئۇنداق نېمە ئەمەس، ئەسكىچۇ ئەمەس، ھەممىسى خاتا ئەمەس. ئۇنىڭ ئىچىدىن مەلۇم دەرىجىدە توغرا بولغان مۇشۇنداق پىكىر، مۇشۇنداق گەپلىرى ۋە تەجرىبىلىرىچۇ بار. ئۇنىچۇ ئېلىشقىچۇ بولىدۇ. بىزنىڭكى ئۇلارغا ئەگەشمەي، ئۇلارنى ئايرىم قىلىش دېگىنىمىز بىزنىڭكى ئىبادەت، بىزنىڭكى ئەخلاق، بىزنىڭكى نېمە؟ ئېتىقاد، ئىمان ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىمىزنىڭ ئىبادەت ۋە ئۇنىڭ ھالال ھارامدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى دېمەكچى. بۇ نەرسىگە ئاپىرىپ ئانى دورىتىپ قىلماڭ. ئەمما ئۇنىڭدىن باشقا دۇنياۋى نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا سىز مەنپەئەت ئالىدىغان نەرسە بولغان بولسا، سىز ئۇنىڭدىن نېمە قىلىپ، ئۇنىڭكى تەجرىبىسى، ئۇنىڭ تېخنولوگىيىسى، ئۇنىڭكى نېمىسى، بەزى تەرەپتىن ئىلگىرى كەتكەن بولسا دۇنيا ئىشىنىڭ ئۆزىدە، سىز ئۇنىڭدىن پايدىلانسىڭىز ئۇنداق مەنپەئەتلىك نەرسە بار دېمەكچى ئەمدى. بۇنىڭ ئۈچۈن دەۋاتىدۇ ئەمدى. شۇڭا بۇ گەپنى دېيىش سەۋەبچى شۇ. بولمىسا، بۇ ئۇمەييە ئەبى سەلت بىلەن لەبىد دېگەن ئادەم، بۇ شائىر، بۇ نېمە قىلغان؟ بۇ ئادەم كېيىنكى دەۋر مۇخەزرەمىن دەپ ئاتىلىدۇ. بۇ مۇسۇلمان بولۇپ قالغان بولسىمۇ، لېكىن ھېلىقى ئۇمەييە ئەبى سەلت مۇسۇلمان بولماي ئۆلۈپ كېتىپتىكەن. ئاز قالدى دېگەن گەپ شۇ. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشەم، بىردە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۈچۈن بىر خىزمەتچى بىر بالا بار ئىدى. چىقىرتتى. مانا بۇ غۇلام ئەبۇ بەكرى ئۈچۈن بىر خاراج چىقىرتتى. يەنى كۈندىلىك نېمە؟ سېلىق. ئەبۇ بەكرىنىڭ بىر قۇلى باركەن، كۈندە مانچىلىك نەرسە تاپىسەن دەپ خىزمەت سالغان بىر نېمىسى باركەن، خىزمەتچىسى باركەن. شۇنىڭ بىلەن بىردە ئەبۇ بەكرى يەيتتى، بۇنىڭكى ئېلىپ كەلگەن خاراج، تاپقان ئاشۇ نېمىسىنى، نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى پايدىسىنى ئۆزى يەيتتى. شۇنىڭ بىلەن بىر كۈنى بۇ ئادەم، بۇ بالىنىڭ ئۆزى بىر نەرسە ئېلىپ كەلدى، شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى بۇنى يېدى. يېگەندىن كېيىن بۇ بالىنىڭ ئۆزىگە ئەبۇ بەكرى غۇلام، يەنى خىزمەتچى دەپتىكى، تەدرى مازا؟ نېمە بۇ، بىلەمسەن؟ دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپتىكى، نېمە ئۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ بالا، بىردە مەن كاھىنلىق قىلغان ئىدىم بىر ئىنسان ئۈچۈن جاھىلىيەتتە. جاھىلىيەت دەۋرىمىزدە مەن رامبانلىق قىلغان. مەن رامبانلىق قىلىش، قارا كىتاب، نېمە؟ قارا كىتاب دېگەندەك، باخشى دېگەندەك، مۇشۇ قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان، مانا ئايەت ۋە ھەدىسنى ئوقۇماي تۇرۇپ قالغان بالىنىڭ ھەممىسى نېمە؟ جاھىلىيەت دەۋرىدىكى، مانا يۇلتۇزىمىزنى ئۆرلىتىمىز ياكى بولمايدۇ، بۇنى مۇنداق قاراپ باقساق، قارا سەپ قىلىپ باقساق دېگەن گەپنىڭ ئۆزى كۇپۇرنىڭ قىلىقى. كۇپۇرنىڭ نېمىسى ئۇ قىلىقى. بۇ نېمە؟ بىزنىڭ ئېتىقادىمىز زىت. مانا بۇ ئادەم دەيدىكى، جاھىلىيەت دەۋرىدە بىر ئادەمگە مەن نېمە قىلدى؟ مەن رامبانلىق قىلغان ئىدىم. ۋە مەن رامبانلىق قىلىشنى مەن نېمە قىلمايتتىم، چىرايلىق شۇ قىلالمايتتىم. لېكىن مەن گۆللەيتتىم، گۆللىگەن ئىدىم ئۇ ئادەمنى دەيدۇ. ۋاي، ئۇنداق ئۇنى گۆللەپ قويغان ئىدىم. شۇنىڭ بىلەن ئۇ چاغدا ئۇ ئادەم ئىش ھەققىنى بەرمىدى. مەن شۇ ئىش ھەققىنى تېپىش ئارقىلىق مەن كۈنۈمنى كۆچۈرتتۈم دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھەم مۇسۇلمان بولدى، مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇچقۇشۇپ قالدى بۈگۈنكى كۈندە دېگەن گەپ. ھېلىقى ئادەمنىڭ ئۆزى، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاشۇ قىلىپ قالغان نېمىسى كاپىر بولسا، مەن سېنىڭ نەرسەڭ شۇ دەپ بەردى دەيدۇ. بەردى، مەن مۇشۇ سەن ئۇنى يېگەن نەرسە مۇشۇ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كىرگۈزدى ئەبۇ بەكرى ئۆزىنىڭ قولىنى، شۇنىڭ بىلەن قۇسۇۋەتتى ئەبۇ بەكرى ئۆزىنىڭ قورسىقىدىكى نەرسىنى ھەممىنى شۇ قۇسۇۋەتتى. ئەمدى نېمىشقا؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە كاھىننىڭكى، ھەلۋانى كاھىن، مانا نېمىنىڭكى، كاھىنلارنىڭكى نېمە قىلغان نەرسە ھارام دېگەن. بۇ گەپنى بىلگەندىن كېيىن، بۇ كاھىن ئۆزى كۇفر دەۋرىمىزدە تاپقان بولسۇن، بۇ ھارام بولغاندىن كېيىن شۇڭا، بولمىسا ئۆزى خىزمەتچىسى تېپىپ ئەكەلگەن ھالال. ئەمما بۇ نەرسە كېرەكنى نېمە قىلىۋاتقان، ئۇنى قۇسۇۋاتقان. بۇ دۇرۇس بولمايدۇ دەپ. يەنى بۇ نېمە؟ ۋەرە. ئەڭ كاتتا نېمە ئۇ؟ ئىش بۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، بىرتى ئەھلى جاھىلىيە. يەنى جاھىلىيەت دەۋرىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى مانا ئېلىم سېتىم قىلىتتى، ئۇلار مانا تۆگىنىڭكى گۆشلىرىنى نېمىگىچىلىك؟ ئىلە ھەبلىل ھەبەلە. مانا ئېغىر ئاياق بولغان، ئاشۇ تۆگىنىڭكى قورسىقىدىكى بالىنىڭكى ئېغىر ئاياق بولغىنىغىچە تارتىپ ئېلىم سېتىم قىلىتتى. ئۇلۇغا زات بار. تۆگىنىڭ بار، ما ئەمنىيەت بولغىنى قىلىتتى. ئۇنىڭدىن ئۆتۈپ، ئۇنىڭ قورسىقىدىكىنى، ئۇنىڭكى يەنە ئۇ قورسىقىدىكى تۇغۇلماي تۇرغان يەنە بىر ئۇنى قورسىقىدا تۇغۇلدى دەپ، ئاشۇنى تارتىپ ساتتىم دەپ ئاشتاقچۇ قىلىتتى. مۇنداقچۇ قىلىتتى. بۇ نېمە ئۇ؟ ئالداش. نېمە قىلىش؟ خەقنى ئالداش. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئىبن ئۆمەر، ۋە ھەبلۇل ھەبلە دېگەن گەپ شۇكى، تۇغقاي بىر تۆگە ئانداق بىر نېمەسىگە ئۆزى قورسىقىدا بولغان نەرسە تۇغقاي. تۇغقاندىن كېيىن، ئاندىن كېيىن ھامىلىدار بولغاي بۇ تۇغۇلغان ئۇ تۆگە ئانداق بىر نېمەسىنىڭكى تۇغۇلدى. تۇغۇلغان نەرسە ئۇندىن كېيىن ئۇ قورسىقىدا نەرسە ئۇ تۇغقاي، تۇغقاندىن كېيىن ئۇ ھامىلىدار بولغاي، ئۇندىن تۇغقاي مۇشۇ نەرسىنى ساتتى ئەمدى. مۇشۇنى ھەبلە ھەبلە دەيدۇ. شۇڭا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى نېمە قىلدى؟ ئۇنى توستى. مانا كىتابۇل بەيئدە نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. بۇ نېمە؟ ئۇ يوق نەرسە، خەقنى ئالداش نەرسە. قولىدىكى يوق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، شۇڭا بەيئنىڭ ئۆزىدە ئاساسەن تۆت دانە ئاساس رۇكۇنى بار. بىرسى ئالغۇچى، يەنە بىرسى ساتقۇچى، يەنە بىرسى سېتىلغان مال، ئۈچىنچىسى، تۆتىنچىسى نېمە؟ پۇل. نەق بولۇشى كېرەك. ئەمما بۇ يەردە بەيئى سەلەم دېگەن بىر بەيئى بار. بۇ خەقنىڭ ئېھتىياجىنىڭكى سەۋەبىدىن، مانا پۇلنى ئالدىدىن بېرىپ، ياسايدىغان مالنىڭ ئۆزىنى ئۇنى كېيىن بەرسە دەپ، ئۇنى سۈپەتلەپ بىر نېمە بار. ئۇنى قىلسا بولىدۇ، بۇ زۆرۈرەت. ئەمما مەدۇم نەرسە سېتىشقا شۇ بولمايدۇ. چۈنكى كاپىرلار قىلىۋەردى-دە، سېتىۋەردى، كۇفرنىڭ قىلىقى بۇ. دېدى غەيلان جەرىر، بېرىپتۇق بىز، مانا ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىردۇق. بىزگە ئەنەس، مانا ئەنسارلارنىڭ گېپىنى چۇ قىلىپ بەردى. ئەنسارلار ئانداق، مۇنداق قىلغان، ئانداق بولغان، مۇنداق بولغان دەپ. ۋە بەردى دەيتتى، مانا مەن ئۈچۈن ئەنەس، سېنىڭكى قەۋمىڭ ئانى قىلغان، مانى قىلغان پالانى كۈنىدە. مانا مانى قىلغان سېنىڭ قەۋمىڭ پۇكۇنى كۈنىدە، ئا كۈندە، ما كۈندە دەپ، مانا مۇشتاقچۇ دەپ بەردى. دېدى، بولمىسا، بۇ ھېلىقى بايادىكى غەيلان جەرىر دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ يەمەنلىك. يەمەنلىك بولسىمۇ، يەمەننىڭكى بۇ ئەسلى خەلقى بىلەن بۇ مەدىنەمدىكى ئەنسار، خەزرەج ۋە ئەۋس قەبىلىسىگە بولغان ئاساس نېمە، ئەجدادى بىر. بۇ يەزد، يەنى ئەزد قەبىلىسىدىن. شۇنداق بولسىمۇ، ئەنەس رەزىياللاھۇ سېنىڭ قەۋمىڭ دەپ، يەمەنلىك ئانداق بولغان، سەمىيەن مۇنداق بولغان، يا سېنىڭكى مەدىنەنىڭ يەرلىك خەلقى ئەنسارلار مۇنداق بولغان، ئانداق بولغان دەپ، مانا جاھىلىيەت دەۋرىدىكى گەپنى مۇشۇنداقچۇ دەپ بەردى. يەنى جاھىلىيەت دەۋرىدىكى گەپنىڭ ئۆزىنى مانا ئاۋۇ بولغان، ماۋۇ بولغان دەپ، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىنى مۇشۇنداق دېيىش ئارقىلىق تارىخىي ئەھۋاللارنى، تارىخنى دەپ، مۇشۇنداق ئىبرەت يۈزىسىدىن دېسە نېمە بولكەن، بولىدىكەن، دۇرۇسچۇ بولىدىكەن، ئۇ خاتاچۇ ئەمەسكەن. ئۇنىڭ ئۈچۈن بىزمۇ ئۇيغۇر تارىخىمىزنىڭكى ئۆزىنىڭ، بىزنىڭكى جاھىلىيەت، كۇپۇر، ئىسلام دىنىگە كىرىشنىڭ ئالدىدىكى ئىمپېرىيە ۋە ھاكازا كىرىشنى ئوقۇپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىكى بۇنىڭ دەرسنى ئېلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىكى كەلگۈسىمىزگە، ئىستىقبالىمىزغا بىر يول ئېچىش ئۈچۈن ئۇنى ئوقۇساق نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. ھەممىسى نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ بولمايدىغانچۇ ئەمەس دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.